تغل فلتأتي المورشة برتنا دفيكم جميركم مو عنك عريروخ آرئكم مو نخانتو تدخمون تايلكم مو عيفالكم تملسوا الآن إذا غلو متحف تنبيبو كمرا فلتأتك آتدلبو لمتك الله حرصاف تقربو معارق لبيسكم عبقر ما ايرترا هاقركم تتقما انتا يا عبد الزي ربح دراما تملسوا الآن عب هاقركم سيطان توليدو هزبهم نطفعات تفريدو كونتراريون دحريت خدو ولدهم كوينو درار عصا عدز الله يهرم بماسا انشوادون دموت نخصا تبسبا ولدهم تقاتلو حبرنا هاقركم تبللو عب زيداسكم زي كون تعللو كونفدرشن دي فدرشن كتكدنوا زي متناشن تاي عبد الزي تكوت كلاشن تملسوا الآن تملسوا نسخاتكم بأير تبروا عوايد ما كل سعب اقروا عب تحت قرب تحيروا زي تنصروا تحلمكم حديق مديق نمن تايدليكم سلام فات حريقهم تو مشايخنا عاولهم مسكرهم هزب تبدلوا عن طرقرهم كيدهم كآربي قبلهم تحيروا كهنس فراسي تقدف اندي خوينو عبات نفسي نسخاتكم كوفيلكم اف كرسي تملسوا با نمن ديكم قوام تحفكم مو انتا ايوان دارسعكم مو حدث مزمور كابا يامتيكم مو تتعسد هاي هابو ابصحاي معرابا افركبو زبلع زربا تزاربو تملسوا الآن من سينا تشمي مبسكا نسخاتكم تفيكم قانقوا هبيكفات خبكم دكا አቦታት እንዲሆም ምስትምህርቱ ዘይብላ አንገራት ስንክቱ መሶብ እንዳማትኩም ተጠምቱ ተመለሱዳ نيرترا حجة تحفلا انحلكم كأشالا مالا تمدرو أبزي كون وعلا أبزي سلط وراي تقوهيو أمغا شهاجر تهكيو حزب زي كبق نبيو من تملسوا الآ تملسوا الآ كلاتكم مرحت ودبات ادرو تدويل ساعات كدفو بين خمغرتا منو جسي أغلكم ودبي نحلكم كم دقاس مساحشكم تملسوا الآ تيبيا فاطمة ملي ملومي تلي أمو من يموني عمي هند سلو حدث تلمي أي تقنون ديخوم بقربيت أي تحلمون ديخوم تنبق دليت ولا حج ساعات مسقربت أي فالكم انت ملسوا الآن انبي ترف تلامد حراي من انت خدم ساس هقدف سراي تمهارو سلطان مبرراي حساب مو عمتات قطروا أربعة كخوين تدمروا ده هيك سخند أنيجيرو تملسوا الآن يمتقوا الله حدث عمام يوبلوا ودباو حمام صار سلامنا حدنا تلقوام ودباو ما انضفوا أبني حبار قرطة تصلفوا تقدف دفئك بالقلقل عفو تملسوا با نمان زي انتاي تورسوا أبقدام كحدرك تقدفوا كم تناتكم قزاق فيوه مسكين هزبي هقدف رقيتوه محير بخيات نبعات نتفوه تسمركم ضيحمق الله تملسا انسسا الصلاة دم لمادو نتأكي سيطان بخرو ودو نسون كي ولنك زقددو ريهم موني هايلا سلاسة درق كويد حرايز نقسة لإيتيبيان إيرتران زفلسة تملسو تدالوها دك أنستيو عديتات والد يا أغلكن بدد أبدد سباي كونن بالسيطان تعبد فقدو دا سقدة فايت زللا زريا غياير كناي تهللا انتاي تخون تطريا زلا تملسا هتصاون تيجاني قوم أبو عدلومي انتا وايك رخبو يترفنا كالعت الزاربو تدرمي مور اسناي حواتكن سبسانيتو كل بيتسبكن وايدك ايت افيو تعابسكن تملس حبا زدولد خوينو قريت هكدف وقحطة بحخاب قصو قفاف عبرها كيف توصل له كتم سلا بيت كريستيان تخدا تدبير كنا مسجد سجدا نايلو مدس ورنتاي قدا تملس حبا مدرسة مايتهم بيرو ريسا كمال خط انسا ذكرى بعدك اخنك تحرسا فرما هتان حتى تقبيرو كبدو والله درورو اندينيرو أباخن كبتح تقيرو تملس هبا
تبقسا وايدك ايلكن نسخاتكن اندحر جميركن دحان وعال هقدف ابزايدكن دك انستيو تبقسا طراي عبوتات كل يوم حراي عدكو يا موترن اي سبعاي تملس هبا موزيقኛ ኤርትራው ጅግና ንስመሪል ካስከድረፈና በበይነኻ መዝሙር ይትረፈና ተጋጊሆም ስግደፍ ትደርፉ ሕጅስ ምስዝብኹም ተሰለፉ አብዘይ ከውን ልሳንኩም ለፍሊፉ ተመለሱ ዳ ነዝመንደን ህዝቢ ሐውፍ የሮ መስፈር ሐሶት ዘረቡ ዜሮ ተገሪህኩም ሂብኩም ሞጎሮሮ ሕጅስ ያግለኩም ገፈፍ ወድ ሰብዶም ስግደፍ ይስለፍ እግር መስዋብ ዝሰይሕ ተረፍ ተመለሱ ዳ كلنا نملس نبلبنا حيال مدرخ كومتينا زحزنا زيبنا طرايدنا سئلي كيكوننا طراي مسلي حماق فحصو تبتاخ بتلي كرداد مرداد زي تاري اخلي نملس مو نستوعلكا نملس مو نستوعل حجد ما هكذا في ترنيا شماقل لي فلت ولا دانيا افضر لمادو كمتعنيا هقدف زتالو مريلو كدعت اللام بعمخ تقلو عين زنقع نصبح ندالو هو نملس مو عين زنقعكا نايدوب نقر صبوق تسمعنا نسي كونن قدامي شبتنا استوعلنا نخيد رقائلنا بتعموت خين تهلل متان حجر ما خين آتو بسحتان عدك خين ورر سيفن والتان نملس مو عبشبتنا دولب من هذا من سيود إر سأب الله نايشورا نصره بيمانة أقام معرم أنت ود جنا أماميتا تعاتقونا يبقى فيكم تا يأكل بال بهاجر قبطا تملسا كلاتنا نملس والقاو عمامي وانزف نبقس عبنا حوار قرصا نقالس هو تملسا كلاتنا نملس والقاو عمامي وانزف نبقس عبنا حوار قرصا نقالس ردخ سنة خلتسحن 10 سمع الله خده سمع الله خده سمعنا لكم اوكي حراي حساب ردي كبر حولنا لكو تقبر الله ما يفهموني ريكورنا الله اوكي حرا تقبر الله حرا اوكي ما لو مقاشانا خمزو خصوم عزوز انا حكم ما فتقطمي شمكو قريت لكم كوميو وتي عزمت زولو وانا ومدرخ ايرترا بزبلار استي سفح زباله استمهر خبنا يوم ردئي كبر حاونا قعد حن مصخا بشم محدارين بشم تساتفتي حدر جقانون قعد حن مصخا غيزخا سويكا مس هين مصخا بطعمي زمسغنك غزانا خمت لمدنت خبر غاشانا مفير هبنا نقبلو ردئي كبر حاونا اتي حسكايو مصخا زلخا ارستي ناون خطاتو دحر بايتها دحر مغلاصكا بخبري يعدمك ناب باشا كبر غاشان نابها مايك እሺ يغني اللي يسمع على لكم مجمريا قرم يغني اللي كلكم كما يالكم سلام عبيتكم ناشتكم ኤርትራውያን ከምኡን ካልኦት አጋይሽተልኩም በሐበራ ማለት እዩ ብርግጽ እዛ ሕጂ ግጥሚ አቀድምኩም ዝገበርኩም አሁን የቀነለይ ምክንያቱ አብድሮ ዝሕጂ ተረኺብ ዘሎ ኩነታት ተጻሐፈት ስለ ዝኾነት ደስ ይሉን ማለት እዩ ምስናይቲ ክስማዓና ዝኽላ ውሽጥና ማለት እዩ ምክንያቱ ዳርጋ ሕጂ ዝብለውን ሳማራይዝ ገራትለይ ማለት እዩ እሞ እምባር ዝሪእዎ ዘለኹም መድረኽ ሕልኽልኽ ዝበለ መድረኽ እዩ ኮምፕሌክስ እዩ ቀሊል አይኮነን ኩላትና ድማ ተሳቲፍና ዘዝጎድለና መላእና ክንከይዳለና መርገጥና ድማ ከምዚ ክትቀጽ ፀንሐት ግጥሚ የማን ጸጋም ክብል የብሉን ብንሽተይ ክንዕሾ ወይ ድማ
ብንሽተይኩም ግሂ የብልናን ናብ ቃልስና ጥራይ ክንጥምት ኣለና ናብቲ ደምፃና ውራይ ማለት እዩ ዝኾነ ይኹን ነገር ኣብዛ ዓለም እዚ ናይ ሃገር ይኹን ናይ ማለሲ ናይ ኮንቲነንት ይኹን ከምኡ ዝኣመሰለ ነገራት ሓደ ዝገዝኦ ኩነታት ኣሎ ወይ ከዓ ዘንጸላልዎ ኩነታት ኣሎ ከምቲ ሕጂ ክትዕልልዎ ጽናሕኩም ኮቨርትሊ ኤንድ ኦቨርትሊ ዝበሃል ነገር ብግሉጽን ዘይግሉጽን ዝበሃል ነገራት ኣሎ ማለት እዩ ግን እቲ ንሪኦ ነገራት ብዓቢኡ እተን ሓያላን መንግስታት ዘይብሉ ነገር ዝኸይድ ነገር የለን ማሕለኻታት ዝኸይድ ብታሕቲ ኩሉ ንሳተን ዘይተሓወሶ ንሳተን ኢንጂነር ዘይገብርኦ ዘይሃንደስኦ ዝኸይድ ኣይኮነን ታሪኽና ንዕኡ እዩ ዝነግር ንዕኡ እዩ ዝምስክር ወላት ናይ ኣርባዓታት ወላት ናይ ሕጂ ደንጸላልዎና ደሎ ነገራትን ኢትዮጵያ ወይ ኢሳያስ ጥራይ ወይ ዶክተር አብይ ጥራይ ገይርዎ ኢልና ክንመዝን እንድሕር ኮይና ኣብ ላህመት ክንተርፍ ኢና ማለት እዩ መን ከም ደሃንደሶ ክንፈልጥ ኣለና እቲ ኩሉ ህንደሳታት ድመጽእ ባቶም ኢዘር ባቶም ምብራቕ ደሎ ሓያላት ወይ ከዓ በዞም ምዕራብ ደሎ ሓያላት እዩ ኣብ ናትና ጉዳይ ተኸለና መብዛሕቱ ግዜ ኣሜሪካ ምስቶም መሰነይቱ ምዕራባውያን ሓይልታት ወይ ሃገራት ማለት እዩ ስለዚ ነዚ ኣብ ግምት ማዊና ነቲ ገምጋምና ንህብ ማለት እዩ ነዚ ኸይረሳዕና ኢና ኣበይ ከም ዘለና ንዛረብ ማለት እዩ እምበር ኢሳያስ ገይርዎ ወይ ዶክተር አብይ ተዛሪቦ ኢልና ክንከይድ ዳር ኮይና ከም ዝበልኩኹም ኣብ ሽግር ኣብ ጌጋ ገምጋም ከንኣቱና ማለት እዩ መውደቂና ኣይክንፈልጥ ኢና መውደቂናን መተሲእናን ክንፈልጥ እንዳር ኮይና ሰበብ ወይ ጠንቅ ናይቲ ኩነታት ካብ ሱሩ ክንፈልጦ ከድልየና እዩ እምበር ሎም መዓልቲ መድረኻዊ ገምጋም ኮይኑ እቲ ኣነ ዝህቦ ብዓቕመይ ማለት እዩ እቲ ኣብ ትሕቲኡ ዘሎ ርእስታት ህልው ኩነታት ሓደ ካልኣይ ድማ እንታይ ንግበር እዩ ርእስታት የል ማለት እዩ ኣብቲ ቀዳማይ ማለት ዶክተር አብይ ኣሕመድ ውሳኔኡን ግብረ መልሲ ህግደፍን ነፀብረቓቱን ኢና ክንርኢ ማለት እዩ እቲ ዘምፅኦ ኢምፓክት እስከ እንታይ እዩ ዶክተር ኣሕመድ እምበር መጀመርያ ክዛረብ ከሎ ከም ዝሰማዕኩሞ ንኩሉ ነገራት ብሰላም ክፈትሕ ዝደልየ ኣካል ኮይኑ ነቲ ናትና ናይ ዶብ ኩነታት ብቐጥታ ነቲ ውሳኔ ዝተቀበለ ማለት እዩ ነቲ ሕጋዊ ውሳኔታት ዝተቀበለ ማለት እዩ እዚ ብርግጽ ሓደ ስጉምቲ ንቅድሚት እዩ ነቲ ሕልኽልኽ ኢሉ ዝነበረ ነገራት ወይ ከዓ ብኡ ዝዕሾ ዝነበረ ነገራት ብዶብ ዝዕሾ ዝነበረ ነገራት ብዶብ ከም ጠፋእና ገይሩ ዝወስዶ ዝነበረ ሓይልታት ብምልኦም ከም ዝበረሃሎም ዝገብር ስጉምቲ እዩ ማለት እዩ እዚ ይድግፈና እዩ ዋላ እኳ እቲ መሰረታዊ ናትና ጠመተ እንተደይኮነ ሓጋዚ እዩ ማለት እዩ ምክንያቱ ንሱ ፕሩፍ ዝገብሮ ነገር ንሱ ዘረጋግጾ ነገር ስለ ዘሎ ንዓና ይረዳአና ማለት እዩ ብኡየ ኣብቲ ግጥሚ ናይ ዶብ ጽቡቕ እንተሰማዕና ንሱ ይኮነን ቀዳማይ ጭጥና ኣስተውዕልና ንኽትረጋ ኢልና ዘበለኒ ብኡ ምክንያት እዩ ማለት ግን ኣይሕግዝኒ ማለት ኣይኮነን ይሕግዘና እዩ ንሕና ዝገበርናዮ ጉዳይ ስለ ዘይኮነ ንሕና ዘበላሸናዮ ጉዳይ ስለ ዘይኮነ ግን እቲ ዘበላሸዎ ጉዳይ ነቲ ዘበላሸዎ ኣካል ክንርስዖ ኣለና ማለት ኣይኮነን እቲ ቃልስና ኣብ ቦትኡ ተጠው ብላለዎ ማለት እዩ እንታይ ኢምፓክት ስፈቲሩ እንታይ ነጸብራቅዎ እቲ ናይ መጀመርያ ኣባህላ ናይ ዶክተር አብይ እንድሕሪልና ብዙሕ ነገራት እንዲ ፖለቲካ ቁርስ ክንከዶ ጽናሕና ነዞም ንሶራና ዘና እሱ ብሽፍትነት ክኸውን ኣይነበሮን እዚ ሶራዚ ትክክል ኣይኮነን ብዓንተብኡ ኢሎም ዝዝምሩ ዝነበሩ ኣካላት ኣብ ሸበደ በደእትይዎም እዩ ኣስተባሂልኩም ንርጎምኩም ምክንያቱ ዶብና እንተዳ ተዓቂኑ ነቲ ንሶም ዝብልዎ ነበሩ መዝሙር ይበላሽወሎም ኣሎ ማለት እዩ ተዓቂና ወሰናስና ዝተፈልጠ ሃገር ትርከባላ ትህሉላ ማለት እዩ እዚ ነቲ የራጉዶ ማለት እዩ ነትናትና ስለዚ ንሳቶም ክስንብዱ ናይ ግድን እዩ ማለት እዩ ነቲ መዝሙር ናይ በዓል ቁልቁል ኣፉ ዝደፊእ ነይሩ ሰንቢዶም ከኣዮም ማለት ስለምንታይ እቲ ሒዞሞ ዝነበሩ ኣገባብ ቃልሲ ትክክል ኣይኮነን ምክንያቱ ንሓንቲ ሃገር ንኤርትራ ከም ሓንቲ ንእሽተይ ኢትዮጵያ ገይሮም ዝገልጹ ዝሩ እዚ ንእግሪ መንገዲ ከብርሆ ዘለኒ ጉዳይ እዩ እዚ ትክክል ዘይኮነ ኣገላልጻ ዓምፂርካ ዝገበርካ ጌርካ ሓደ ኤግዛምፕል ኣምፂኻስ ንኤርትራ ኢትዮጵያ ምግባር ዝዓይነቱ ማለት እንዲዩ እዚ እንተዳኣትናቶም ቲዮሪ ንእሽተይ ኢትዮጵያ ኤርትራ ክትብል ኮንካ ኩሉቲ ዶባትና ኣፍሪካ ካልእ ሃገራት ክትሰርሕ ኣለካ ንሕና ንፈልጦ እቲ ክላሲካል ዝኾነ ናይ ዓበይቲ ሃገራት ናይተን ምዕብላት ሓደ ከምኡ ድማ እቲ ንናዚዝም ክቃለሱ ኢሎም
ካልኦት ብሔራት ሰምሮ ዝነበሩ አንጻር ናዚዝም ክልተ ኣብ ምብራቅ ዘሎ ሳልሳይ ድማ ብመግዛእቲ ድመፀ ከምዝናትና ዝኣመሰለ እዩ ምናልባት ሕጂ እንተዳ ነዝና ዮሴፍ ገብረ ህይወት ክንወስዶ ኮይና ብዓልየት ጌርካ ካልእ ሃገር ምስራሕ አፍሪካ ካል ዶባት ምፍጣር ማለት እዩ ምናልባት እንታይ ሽም ክንቦ ንኽእል ንግዚኡ ማለት እዩ የሴፋዋ ሃገርነት ሊና ክንብሎ ወላ እንታይ ክንብሎ ዘገርም ነገራት እዩ ማለት እዩ ስለዚ ንኤርትራ ምስ ኢትዮጵያ ክትዕውሳስ ዝገበርካ ክትገብር ኣለካ ኤርትራ ምስ ኢትዮጵያ ክትሰርሕ እንድሕር ኮይና ኣሎ መንገድታት ኤርትራ ትምዕብል ኢትዮጵያ ትምዕብል ንዕን ዘራኸበን መንገድታት ከኣኒ እቲ ዘድ ፎርሙላ ይጥቀማሉ ሽዑብ ትግዜቲ ነፍሰን مسحانة مسمع بلا انت عينت فورمولا كونفدريشن دي خالد ديو بتحقاو من قدتات خيد خيل مالتي زلاتات نريو زلنا حجي كونفدريشن ويدما بعاليه ازاميدكا نهاجرات مقياس ግን بحق زحزن ነገራቲ ስለዚ ተሰናቢዶም ማለት ይጽብቕ ሲውምቲ ይነሩ ማለት ካለ ኢምፓክት እንታይ ነሩዎ ህግደፍ ረቲዐ ዝብለሉ ኩነታት ተፈጭሩ ነሩ ማለት ይخمዝምዝ ዘድዩ ካነ ዝበልኩዎ ተፈጽሙ ሕጅቶም ሰዓት ናይ ህግደፍ እዚ ኢሳያስ ዝበሎም ባርካ መጀመሶሙን ሓፍሓፍ ክብሉ ጀሚሮም ነሮም ማለት እዩ እቲ ክሬዲት ውን ኢሳያስ ክህብዎ ፈታቲ ነው ሳቶም ጥራይ ደይኮነስ ኣብዚ ተቃላሳይ ካምፕ ደሎ ኣብሸነኸና ዘሎ ኣካላት ወንጌልዩ ኣብዚኣ ክንድግፎ ኢና እዚኣ ትኽክልያ ኣብቲ ካልእ ኳን ቋሞ እንተኾና ኣብዚኣ ግን ጽብቕ ሕጅ ጽብቕ ነሩ ጽብቕ ሱምቲ ወሲዱ ዝብሉ ነሮም ኣነ በወገነይ ዝቕበሎ ነገር ኣይኾነን እዚ ወሰናስን ምቕያስ እኮ ቀደም እዩ ክኸውን ነሩ መጀመርታ ነፃነትና ምስ ወሰድና ኣይነይቲ ሃገሪና ንሕና ነፃ አውፂና ኢልና ክግበር ዝነበረ ብምኽንያት እዞም ኣብዚ ሕልኽልኽ ዘእተውና ግን ተናዊሑ ማለት እዩ ንሕና ኮዚ ከፊልናሉ ኮይና ናይ 30 ዓመት መስዋዕቲ ተከፊልዎ እዩ እንደገና መጠልያ ድማ እዚ ናይ ባድመሪ ኢኹም ኣለኹም ማለት እዚ ኦን ቶፕ ናይ 30 ዓመት ዝተከፍለ እዩ ማለት እዩ ክሬዲት ንህዝብና ንተጋደልትና እንዳይምበር ክሬዲት ንህግደፍ ዝወሃብ ንሓደ ዲክቴተር ዝወሃብ ክንዲ ጽፍር ዝበሃል ነገር ክህሉ የብሉን የለን ከ በተግባር ኣይኮነን ስለዚ ኣብ ሚዛን ክንጋገ የብልናን ማለት እዩ እዚ ክሬዲት ኩሉ ግዜ ንተቃላሳይ ህዝብና ክኸውን ከም ዘሎ ኣብ ግምት ክንእቱለና እዚ ስርዓት ዲክቴተር ኢልናዮ ደጥፋና እምበር ክሬዲት ዝወስድ ኣካል ኣይኮነን ኣብዚ ሕጂ ክንጋገ የብልናን ማለት እዩ ኣብ ደንበ ተቃውሞ ከጋጥም ዝኽእል መርገጻት እምበር ንሱ ከም ዝኣመሰለ ነገራት ኣብ ጥንቃቐ ከኣቱ ኣለዎ ማለት እዩ ኣብ ደንበ ተቃውሞ ድማ ካሊ ኢምፓክት ኣሎ ሸበድበድ ዝበሉ ኣካላት ክህሉ ይኽእሉ እዮም ማለት ሕጂቲ ስርዓት ጠጠው ኢሉሎ ረቲዑ ሎ ገለ ኮይኑሎ ፎርሚዝም ዝበሃል ክመጸናውን ይኽእል እዩ ፎርሚስስ ምናልባት ነጥዓቲ ጥዑይ ከም ዝገበረ ገይሮም እዚኣ እንተ ጌርካልና ከም ዝተጌርካልና ኢሎም ነቲ ዝነበረ ጭብጢ መሰረታዊ ጭብጢ ክዝንግዕዎ ይኽእሉ እዮም ማለት እዩ ኣብዚ በኣቲ ጽገና ዝበሃል ነገር ክንጥንቀቐሉ ዝግባአና ነገር እዚ ኢምፓክት ዝውን ነይርዎ ማለት እዩ ካልኣይ ነጥብ እንታይ ግደፍ ኣብቲ ካልኣይ መድረኽ ክንኣቱ ከለና ምስ ተቐየረት ኩነታት ህግደፍ ንምንታይ እዩ ሕጂ ዶንጊ ብትኹነታት ንምንታይ ዶንጊ መልሹ ኢልና ክንሓስብ ብዙሕ ህዝቢ እንታይ ኮይኑ ዳደ ይዛረብ እንዳለ ሸገርገር ብል ነይሩ ማለት እዩ ንሱ ግን ስራሕ ነይርዎ ስራሕ ስለዝነበረ ስርሑ ድማ ምስዓን ተወይ ዝበልናዮ ሓያላን መንግስታት ንስቶም ናብቲ ዞናቲ ክዕምጥሩና ዝደልዩ ኣብቲ ከም በዓል ኣሜሪካ መስኣቶምን ምስ ኢትዮጵያን ዝገብሮ ነገራት ዝዛረቦ ነገራት ስለ ዘለዎ ማለት እዩ እዚ እውን تعانتوي كتزلازبوا صنحكم بقلصن بداي قلصن ዝረብ ማለት ይخلتش انا خد حزم مالتي بارتي من الباتات كنزارب يعني حاجه من الباتات كمزي مسوس لزي وعلناو من الباتات هنا كنزارب ማለት من الباتات كنقربينا سممعات مس منግስት امريكا خقبل صنيحو يخوني مالتي او ينبرنان نبلون عين خيل ግን እቲ ምናልባታት ከም ፖለቲካል አክቲቪስትስ ሞ ቪዥን ክህልወና ዝኽእል ወይ ጥርጠራ ክህልወና ዝኽእል ምናልባትነት ክህልወና ዝኽእል ተው ምናልባትነት ብዙ ዓይነታት እንዲዮም ሪል አሉ አብስትራክት አሉ ከም ዝኣመሰሉ ደረጃታት ዘለዎም ስለዚ ተሰዊርና ጽንሐ ግን ከም ምናልባትነት ከነቀምጦ ንኽእል ክንዛረበሉ ንኽእልና ማለት እዩ እሞስም ማዓት መንግስት አሜሪካ ክገብር ጽንሕ ይኸውን ብዛዕባ ወደብ አጠቃቅሞን ክዛረብ ጽንሕ ይኸውን አምሰያታት ረብሓ ማለሲ ከሓሳ መን ይከሓስ ናይ ዝኹሉ ሓለፈ ክሳራታት ኢትዮጵያ ዲያ ኤርትራ ዲያ መን እቲ ክረኽቦ ደሎ ከሓሳታት ብዛዕባውን ክዝረብ ጽንሕ ይኸውን ማለት እዩ ወተሃደራዊ ማዓስከር ኣብቲ ዞናና ዝግበረሉ መንገድታት ክዝረብ ጽንሕ ይኸውን ተዘክሮታት እዚ ተዘክሮታት ድሕሪኩሞ ከሓሳ ብለን ደሎ ምኽንያት ናይ ወዲ ባካሮ
كزور كله الرئيخمو كحساتات نيترا زخونسي كساع كزي تقميط له ولا بعد تديان جن من ما يحتلو يلو زارب نيرو أبقى وانات نا إرترا كرتات رئيخم لكم مالتي بتليان كرتات لا تخحسته نجار يبلان بإنجليز تسريع بزح حتى عندنا نجاراتها ولا الدوكس بهال كتلة مراكز عرف تواشيلو نحن هذا رقمنا يا حساب إنجليز ولا عنتي يدلن معي كابي إثيوبيا ونزخل العامتات كدنيك عسقن ديلا ما فسيسنا زرخبنا نجار ولا عنتي يدلن معي هاجر زي أقصى حجي تبدل زل هاجر يا سلذي تخحساتات من البعض توم ضد مسوق جزاتي وشلون يرم خونو إساياسون بوجون حجي كوميتات بزح وشيلو خون تنعنا زقبعنا مالت كالون زعبا سفراتات مالت تعود له وتهدرات حزبو أو دو تبدلوا له بزعبات وتهدرات أو زلون كزرارة وصنيحهم هون فما جرم يمدلقوا انتهى يكونوا تحت السرارعو إذا خبوا وصنيحهم هون نحنا بزين فلتو من قدي والناتات بزين فلتو من قدي ديكتاتور راح يزقبروا مالك بس مخني أزخنا نتوراينا نتحنا عن فلتو زقبنا ندحر بايتا كده في الله يزقبروا خينو نحنا شبتنا خير يقولون زبلن زبلخا نشيو شبتنا سانكام زت أنكز سلزقنا نحنا بزخنا يخون نتصبرقن وسيئتن بت كوزنبر بت إفكتات ندار أنا زي أبا تحايش كنبل أيقبأنا بزح تسرقنا لنا تسرقنا هذا لنا كنفلتو يقبأنا مالتي كالي انتايو تزمدنا مس إثيوبيان أجبابون حجي تجاهده مالتي في ثالث سايكل زاربو زخل تجاهدوا بدحريو تخونات تغيروا مالتي في زخلو كونتات كنطرطرن كنلازبن زعغوس كحغوسنا زغهون منالبات كتونا انتلو منالبات كنزاربو لصنحنا مسيل كلمات نغرات كا تغيروا دماني اذا مغشا ناي لوخات هجدف ناب ኢትዮጵያ መጽዩ ማለት እዩ ንዓይ ዝመገሻዚ ከምዚ ማለት ከመዝነ ከለኹ ከላግጽ ኢለ ዘይኮንኩስ ከምዚ ንግደት እዩ ኮይኑ ዝስማዕ ንግደት ትኸይድ መብሓደ በዓል ናይ ሓደ ዓዲ ድሓር በልዕካ ሰይትኻ ተጻዊትካ ኸብርሃ ወቕዕካ ትኸይድ ማለት እዩ እዚ ከምኡ ኢና ንሕና ርኢና ያደለና ማለት እዩ ክሳብ ሕጂ ይሄ እንተ በልካ ድማኒ ኖርማላይዜሽን ዶ እንታይ ዶ ወይደስ ገለይሎም ከአዝመዝኖ አካላት ካአሎ ኖርማላይዜሽን አይኮነን ኖርማላይዜሽን እኮ እተተዋሃበ ሕግታት ተቀበሎ ንዑ ትፍጽሞሞ ብድሕሪኡ ይኻስኻ ተኽከባትካ ናብ ኖርማል ሶ ማለት እዩ ናብ ንቡርት መልሶ ማለት እዩ ብድሕሪኡ ይኻ ጓይላ ትግበር ምስ ተገብረ ኢኻ መሐጎስና ትጽምብል ክትገብር ትኽእል ስለዚ እዚታት ውን ትኽክል ለይኮነ አራራአታት አለና አሞንጎና ማለት እዩ ነዚውን ከነስተኻኽሎ ይግባአና እዚ ትኽክል አይኮነ نحنا نتصاوت አይኮንና እንደላ نحنا ንቃለሲና አይደለና ስለዚህ ስርዓት ግን ንዓና ከም ቆልዑ ከም ወጋድ ይብልና ገይሩ ቆፂሩ ድላዩ ይገብራል ማለት ካሕድ ወሎ ይገብራል ማለት በአር ነዚ ኩነታት እዚ ንሕና ሕጂ አተሃላልዋና አብ ኤርትራና ወፃና ክንመዝን ከለና ከመይ ፖለቲካሊ ክንሪኦ ኣለና ኢኮኖሚካሊ ክንሪኦ ኣለና ኩነታትና ሶሻል ድማ ክንሪኦ ኣለና ማለት ፖለቲካሊ ክንሪኦ እንደር ኮይና ቅድመ ኩነት ናይዚ ሕጂ እዋን እንታይ እዩ ፖለቲካሊ እንታይ እዩ ነዚ ተበጽሒ ዘሎ ቅድመ ኩነሲ እንታይ እዩ ክንብል እንደር ኮይና እቲ ምናልባትና ሓሳብ ክንህብ ከነቅርብ ኣለና عدنا زلنا بار بوليتيكالي إذا تريوا لهم نقدر يبل قبلنا نعمل كاو سيطان زغنا من كاو سرعات بريزيدنت إساس دبحال ده يجيبوا إيش متسكين زلوا يو مالتي زي سرعات زي بريزيدنت يو عندنا أبوهم برنا نتبايتو دلا يرجعوا رأيو ولا نتي حجاوا أكلون دلا يرجعوا مالتي حجاوا أكلون دلا يرجعوا مالتي أبزخنا تعزيز ركب علينا بأمر راح درجة قوام قلبه إذا وننا زغنا سرعات علينا زي بوليتيكا خناتات نحجرنا بتون من حدار أب أناركي كحد ولا سب كحد ولا دقبركا علنا أبزخنا هذين ركب علنا هذا جنرال مسيد الله قبركا خيل هذا كورنيل مسيد سوكا خيل من كم توكا بيت ما أثرت أي فلت بمنتاج مساكات ثم بيت ما أثرت زحلون ديفولت له جزية بدل أنت هون قاعد أخا سخامة سخا زبلون على مال زي فالو لا ودخنا أناركي بتون زخنا أجاباب النبابات أبعدنا له بوليتيكالي كريخنا زي سرع سنسلة زي بلو النبابات مالتي قبل علزو قد دايز الماني زي ببدعي نعنا نعيقو أبرع دزأتونا سرعات بزحنا قريلو نابز له درجة خبص نابز حجز له درجة خبص مخنياتو
ዝምድና አልቦ ሃገራዊ ህይወት ዘለና ገይሩን ኤርትራ ማለት አዝማድ ዘይብላ በኸባቢያ በኢትዮጵያ ዘመድ ይብላ በሱዳን ሓላፍን ዘላፍን ምስየመን ከምት ዝራአኹሞ ምዝኾነ ሃገርና ተለኻፈ ዝኸይድ እዚ ፖለቲካዊ ጽሉል ዝኾነ ጋባባ ካይዳ ዘለዎ ኩነታትና ኣብ ኤርትራ እዚ እዩ ማለት እዩ ሃገራት መንሰይና ዝተበታተነሉ ጉዳያት ማለት እዩ ኣብ ገገዛኹም ዶ በጊዕ ክንሓደርኩም ኢና ብለና ተደለ ማይ እንተ ሰአንኩም ናብ ማይ ዘሎ ኺዱ ብለና ተደለ ናይ ውድባት ሓሸውየ ድሕሪ እጂ የለን ብለና ተደለ ዲሞክራሲ ድሕሪ 40 ዓመት ከማን እንተረኺብኩሞ ብለና ተደለ መንዶ ንዓይ ኣብዚ ኮፋ ቢድኒ ብለና ተደለ ናይ ኤርትራን ኢትዮጵያን ነገር ኣብ ዶብ ዘይብሉ ብርክ ክሰጋገር እዩ ይብለና ተደገረ ሓንሳ አምሓዛ ወያኔ ይኾነልና ሓንሳ ፀረ ወያኔ ብምዃን ንዓና ኣብ ነብሎኹም ጠፋአና ገይሩ ይበታትኑና ውግእ ባድመን ዕላሙኡን እዚ ክንደ ህይወት ጽፍኦ ድማ ንዑኡን ከይተረፈ ንሕና ብዘይ መንገዲ ህይወትናን ኩሉ ንብረትናን ከም ዝጠፍእ ገይሩና ማለት እዩ እዚ ስርዓት እዚ ኩሉ ነገር ኣድገበረ ንምንታይ ኢልና ክንመዝኖ ኣለና ማለት ስኺድና ይኮንና እንተ ጸሪፍና ተዋሪድና ደም ከፊልና ክንከይድ ናበይ ክኸይድ ከም ደለየ ድማ ኣብ ግምት እቲና ናትና ገምጋም ክንህብ ኣለና ቪዥን ዘይብሉ ተቃላሳይ ዋጋ የብሉ ጸዳፊ ንባዕሉ ማለት እዩ ስለዚ እዚ ኩሉ እዚ ክርዳአና ኣሎ ክንፈልጥ ኣለና ማለት እዩ ሽሙ እዚ ስርዓት እዚ ህግደፍ ይዝባሃል ህግደፍ እንታይ ማለት እዩ ህግደፍ ህዝባዊ ግንባርን ዲሞክራሲን ፍትሕን እኮ ማለት እኮ እዩ እሞ እንድሕሪ ንዲሞክራሲን ፍትሕን ኮይኑ ድሕሪ 40 ዓመት ያ ትመጽእታ ተረኺብኩም ከማን ዲሞክራሲ ክብረና ከሎስ እንታይ ኮይኑ ስምዓና ከመይ ጌርና ንመዝኖ ስርዓት ጽሉል ፈጺሙ ንበይና ድላዩ ክገብረና ተዓጥቀ ከምዃኑ ክርዳአና ይግባእ ማለት እዩ ንሕና ብዙሕ ዘይሓሰብና ነገራት ኣሎ ክንሓስብ ግባአና እንታይ ዓይነት ስርዓት ኣብ ዓድና ከም ዘሎ ማለት እዩ ኣነ እግሪ መገደይ ትርጉም ናይ ህግደፍን ከምኡ ድማ ትርጉም ናይ ህዝባዊ ግንባርን ከብርሆ ደሊ እንታይ እዚ በዚ ድማ ንምዝመስለ ዘለና በትንሱ ሽም ወሲድዎ ዘሎ ኩሉ ሓደ እዩ እንዳበሉ ንዓና ይጻወትልና ስለ ዘለዎ ጸላእትና ወላቶም እንዳፈለጡ ከለው ይጻወትልና ቶም ዘይፈለጡ ድማ ብኡተ ደናጊሮም እንድኸድሉ ዘሎ ጉዳይ ስለ ዝኾነ ኩሉ ሻዕ ከነብርሆ ኣለና ኣብ መንጎ ህዝባዊ ግንባርን ኣብ መንጎ እቲ ህግደፍን ድብል ዘሎ ማለት እዩ ሓደ ግንባር ከምቲ ተሓየ ወይ ከዓ ህዝባዊ ግንባር ዝበሃል ህዝቢ ዘይፈልጦ ኮይኑ ይኮነ እንደኸይ ብድፈልጦ ኮይኑ ብቃልዒ ድቃለስ ኮሚና ነጥቃልስና እንድሕር ዘኪርና እኹል መረዳእታ እዩ ማለት እዩ እቲ ካልእ ፓርቲ ተሕተባይታው ድኸይድ ኢፒአርፒ ድበሃል ዝነበረ ሕጂኻ ሰብ ከደናገር ህግደፍ እዩ ኢሉ ዝመፀ ከምኡ ናብ ተሓየ እንድሕሪና ተጋድሎ ሓርነት ኤርትራ ቅድም ኢሉ ከሎ ኩሉ ዓለም ድፈልጦ ተሕተባይታው ፓርቲ ግን ዕዮ ማሕበር ኢሉ ዝመፅእ ብዛዕባ እዚ ትዝክሩ እንድሕርኩምኩም ኣጸቢቐ ገሊፀየ ኣብቲ ሓሙሽተ ሕታማት ናይ ኣሰና ዝሃብ ኩሉ ኢንተርቪው ኣብ ገለ ሸነኻትናቱ ብሓደ ሕታም ኣሎ ማለት እዩ ወላ ንዑ ሪፈር ክገብሩ ትኽእሉ ተዘይ ኮይኑ ግን እዚ ክልተ ነገር ዝሓደ ከም ደይኮነ ንሕና ንምዝመዘሉ ዘለና ነገር ኩልኩም ሓደ ኢኹም ንኤርትራ ከጥፍእ ደለየን ዝተጋገየን ኩሉ ሓደ ይብለና ኣሎ ነዚ ነናቱ መግለፂ ዘለዎ ነናቱ ኦርጋናይዜሽን ዘለዎ እቲ ህዝባዊ ግንባር ናቱ ትካላት ኣሎ ናቱ መትከላት ኣሎ ናቱ ጽሑፋት ኩሉ ኣሎ እዚ ህግደፍ ድባልካ ቀደም ኢፒአርፒ ድባል ነበረ ኻኒ ናቱሎ ናይ ፕላን ናቱ መደብዒ የለው ናይ ፓርቲ ታድባላት ኣሎ ባቱ ዘሎ ኩሉ ነገራቱ ኣሎ አባላቱ ድማ እቶም አባላት ህዝባዊ ግንባር ኩሎም አይኮን ሴሌክቲቭሊ ድገብሮም ምስኡ ዝኸዱ ባይታ ድቃለሱ ይራፍቲ ጀብሃዝ ነበረ ዘ ሴም ቲል ማለት እዩ እዚ ነገር እዚ ከመጻና ከሎ ከም ጽሉላት ክንቆጽሮም ማለት እዩ እዚ ናይ ሜዳ አቀላልሳ ከምዚ ናይ قوم عبر عالم أقلالسا كي مسلكم أبقدام قوم عبر أقلالسا إتا بارت دكلير تقبر تقالسكا دقفا سبي دقفا دقاوما سبكا يقاوما مالتي خمزي ناتنا خونتاتنا المقدال قن أب كل عالم إتراء طبعا ليكونه بتعتبايتاو بارتتات الساقع إذي أصدقنا كنفلطو يقبعنا ترقوم الباو قنبارن ترقوم تحقن ترقوم تنفارتتات هقدفن أيو محابرنكا أصدقنا يقبعنا مالتي እዚ መዝሙር ናይዞም ንዓና ክብድሉ ዝደልዩ ሓይለታት መዓልቲ ሰምዕዎ ኣለኹም ማለት እዩ ካልእ ሕጂ እንታይ ኢና ክንብል ንኽእል ፖለቲካ ኩነታት ትርኢና ኣለና ምስል ብደቕርቦ ዘለኹ ማለት እዩ ብቁጠባ ኩነታት ምንታይ ኣለና ንኢሳያታ ዝፈጠሩሉ ማለት ኩሎም ንኢሳያስ ባይታ ዝፈጠሩሉ እዮም ናብዚ ሕጂ በፂሕዎ ዘሎ ደረጃ ክበፅሕ ኩሎም ማለት እዩ
حمد كجبرنا عيسون يحمق نياتو أبزغ مس إذا كمان أنا خاب نجوا يدزاره ولا لقمبر كان ميدا حيزوز جبرو مالتي نوح نو كندي تقالستي أتفيلنا مالتي جن كقرب لنا أنتي هذا قرب عقدي طلع حد مساعتنا هذا جبرو زلوا يدزاره بدل لقماتي كل سب كردو ولا تمن سيقول كردو مالتي بقول طبعاش أنا أنت أيجرنا نابزي كن بس عند عيلنا ألبو بيت ثمرتي ألبو يونيفرسيتي نقول حنتها نصاد وصلت هاجرسي حتى تجادلت هاجر نصاد وصلسي نمنتها نصاد وصل نمنتها تجادل من أنت يونيفرسيتي كهلوا من أنت أبيات المرتات كل قرن عتنا حدا أبيات المرتات كهلوا من أنت حكم الناتات كهلوا أنت صراحات كهلوا إندستريس كهلوا نمنتها يدي خاتك على سلمنتها يدي خازقول عمتات دم كاتفسس نزيل كأخدم كاتفسس مالي إذا سرعة زقل بأنصاره the opposite بسرح سرعاتي مالتي حانتي يونيفرسيتي دناقل زغبرا نعا كمان كل افاده في ايوا مالتي اذن نترخ لها اني نحنا دمان مهوراتنا دي مهوراتنا عندما صغينا عدل هو نيرنا مالتي زي عبي قدلتنا تناون كي تتخلف يقول انتاي مودا علنا حجه تكالات هاجرنا تاي زلو سرعه زدغبر اندحريلنا زفري ورد لكم ورد قدود عسكرنا علنا خندغبو دخون مالتي ندغبو دخون كل اكلنا حيلنا ناو تاغيرو او تريفو مالتي سدت علنا عابت كالك ازي ناتو نا هيغدف سي عقلنا صيونا سدت منساتنا اخا زري ول لكم سدت بقندي وردت እንዳጣحلون እንዳطفون እንዳحققوا እንደخلوا زلو منغدي اذا حدا تكال نسو زفطرو اذا منتا يفطيرو نسو من انت ابزحج بصحيو زلو نتبي كبص كالكوليتد زخونه مغشا يغيرو هغدف كمزناتنا ان كالكوليتد سقلكا برخب ساعات ترايل اند ايرور ايكون እንደخير سو حاسيب يو زخيل برخب ساعات ايكونن كاله خنتا غيرنا بيت ما اسرتي تزعبيتك يعدل انت عنتو يكتوصلكم صر ابيت ما اسر زلو حزب ناسي بفلوت اندي فلوت سخندينا خنبلو من تاثرن دي تاثرن يعني قصر دي بلو بيت ما اسرتا كنت قصر دي بلو بيت تمرتات نغبر اذا خا حدا تكال غيرلو مالك نمنتاي نابز حج دلي وللو بصحي وللو بصح انت كاله خنتاي حتتو ابي ارترا انت على حج سرق ما عبيلون بين عينته سرقي يخوين دل سلامنتاي سبسر ارتراو سرق سلا زخونه وي ود سب سرق سلا زخونه يكون زخونه هاجر دبلو سرق سلا زخونه يكون سلس انا سب انتي دا خغبر دول عند ساتيون سلا زيبلو انتي خمنا طلوعل مالتي ازون حدا عابي شغرنا عدنا خوين ازي اساياس دفطري انتي ارترا بايتا تزبط ترى اذا ترف مو ارترا بدحريو انا دلاه يغبر زبل بلاني زي حجي بقى انت كبصحو دلخو بصحيو لخو اما كغبر خيل يدلا يلو زي نريو زلنا سغمتا يوسدالو مالت خالك بمحبراو شنخا انتي تغبرنا دلو بوليتيكالي ريناينا تباور ريناينا بمحبراو شنخا كنمزنورنا مالت إساياس بايتا زفطرلو ነገራት ማለት دلا ينو خغبر ማለት زمش مشبه لغيرنا له ባህልናትና ኤርትራውያን ተፈልጥዎ ይኹም ምናልባት ቶም ዘርከብናሉ አርኪብናሉና ቶም ዘርከብናሉ ባህልና እንታይ ዓይነት ምክብባር ነይሮ ከመይ ዝመሰለ ባህሊ ነርና ከመይ ዝመሰለ ምክብባር ነይሮ ህዝቢ ኤርትራ በባአውራጁ ዝኸይድን ዝከባበርን ብሕግታቱ ዝነባበርን ይነሩ ማለት ብዙሕ ናይ ክብረት ባህልታት ዝነበረ ህዝቢ ተሓፋር ዝኾነ ህዝቢ ጋሻ ተቀባሊ ወላውና መንገዲ ኸይድ ከለኹ ይዕረፍኩም ዶ ተኸዲኹም ድብል ነበረ حجينا له حزبي سوشيالناتنا ባህሊ ህልም አቢሉ ወለሉ አመሽምሽና ባህሊ ፈሪቱ እዚ ድማ መን ተቆጠቆመ ዝገበረ ናብዚ ሕጂ ወዘሎ ከበጽ ድንቁርና እዚ ድንቁርና ከንታይ ካልቸራሊ ህልም ንብላለን ደናቆር እንድሕር ኮይና እንታይ ኢና ክንገብር ማለት በበትሪና ክንድርቢ ወላ ሓንቲ ነገር ወላ ንገብሮ ነገር ብምስተውዓል ንغير ሰባ ክንከውን ኣይንኽእልኒና እንድሕር ደናቆር ኮይና እንድሕር ደይተማሃርና ማለት ህማምን ድኽነትን እንድሕር ሆስፒታል ለብልና እንድሕር ደንሕከም ኮይና ሓሚምና እንድሕር ብድግ ሕማምን ድኽነትን ንሰቃ ኮይና እንታይና ክንገብር ንምሽምሽ ንመውት ኣብደይ ሰዓትና ንመውት ማለት መንእሳያትና ድማ ኣብደይ ሰዓቶም እሞትሉ ስለዚህ ሶሳይቲ ፖፑሌሽን ናትና ድማ ወላ ብቁፅሩን ተቆፅርና ያው ንጠቅማ ይኮነን ኣብ ርእሲኡ ድማ 3/4 ዳርጋ ሕሙም ማለት ኣብደይ ሰዓቱ ድመውት ማለት እዚ ኸኣ ፈሊቱ ዝገበረልና ጉዳይ ንምንታይ ንሕና ዜሮ ክንከውን ኤርትራውያን እሞ ናብቲ ደለየ ቦታ ክውጥጠና ማለት እዚ ናይ ቀደም ዕላምኡ እዩ ማለት ናይ ሕጂ ዕላምኡ ኣይኮነን ማለት ስድራ ቤታው ምብትታኽ ሕጂ ንሕና ኣዝማድና ኣይንፈልጦም ኢና ፈልጦም ኣዝማድና ወደኩ ኻበ ያለው ድሓትና ኻበ ያለው በን መሲኡ ይረጣሎ ብሎ ሓደ ገለሎ ብሎኻ ዝተሰውኢት ይትፈልጥ ገለ ይትፈልጥ እዚ ኩሉ ዝኮይና ኣለና እትናትና ስድራ ቤታዊ እስስር ዝነበረ ሓትኽትኽ ኻቢሉ
ማለት እዩ ንምንታይ ኤርትራ ትበሃል ነገር ምእንቲ ከይትህሉ ኣብ ድጎተትዋ ክትጉተት ምእንቲ ማለት እዩ እዚ እሱ ገይርዎ ዘሎ ውሕስነት ዘይብሉ ህዝቢ ብፅንተት መንእስያት ክሳይ ዝኾነ ኣከይና እንድሕር ጠፊኡ ኢንሹራንስ ናትና ኣብ ሃገርና ኣብ ሃገራት ስሉስ ዓለም ኣብ ድኻታት ዓለም መንእሰይ ኢንሹራንስ ናይ ቡና ዲ ኢንሹራንስ ዝኸውን መንእሰይ ካልእ የለን ከምዚ ዓዲ ኣብ ምዕብል ዘለና ሓጂ ኢንሹራንስ ገለመለ ጌርና ኣብ ድኾነ ሕክምና ኣብ ድኾነ ነገር ንኸይድ ከምኡ ዝበሃል ነገር ኣብ ስሉስ ዓለም የለን ስለዚ መንእሰይ እንድሕር ኣጥፊኡልና ኢንሹራንስ ናትና ናይ ሃገር የጥፋአልና ኣሎ ማለት እዩ እዚ ባህሊ ናይ ምክብባር መንእሰያት ንስድሮኦም ምጽዋር ከኣኒ ኣጥፊኡልና ህልም ኣቢልና ደም ዘይብላ ሃገር ኣትሪፎ ኣሎ ብላድለስ ኔሽን ኣስከሬን ዝኾነት ኣትሪፍና ኣሎ ለተን ጥራሕና ተሪፍና ዘለና እዚ ብግቡእ ዘይተረዲእናዮ ኣብ ካልእ ንበፅሖ ነገር እውን ክህሉ ከም ድኽእል ንሱ እውን ክሰልጦ ከም ድኽእል ክንፈልጥ ኣለና ማለት እዩ እዚ ክንርዳእና ኣለዎ ማለት እዩ ስለዚ እዚ ኩሉ ዝርዝር ነዚ ሕጂ ብድፍረት ዝገበሮ ዘሎ ድፊት ግዳማውያን ተሓዊስዎ ምቹእ ግዜ ኮይኑሉ ይዕንድር ኣሎ ስለዚ ብእምበር ብሃንደበት ኣይኮነን እዚ ካብ ኮነ ፍታሕ ከነናድል ኣለና ሕጂ ናብቲ ሶሉሽን كتمت هنا وقصي خيري ماتي بpolitically economically socially كل زي بعقمي إذا خبلو صنحكيو حجي دما انتاي نقبر مغنياتو تا ارستين بعلا مدرخه وقمقميا انتاي نقبر يا تا ساب توبيكال هيد مالتي تا نقبر لنا انا هيك we have to propose هذا فتح كنقرب لنا سب قبل يقبلوا مسناي كالوت حواويسو مسناي كالوت أكلات حوارات كاتن سخات فلتون تعذب كان بروبوز كتقبل لك هذا نقدر تزارب كاتراي كتكيد يبلك شو خلا انتاي نقبل أول أدبانا خيرة أول أدبانا نايدن بتومو أرجيتيو أولي مالتي كم نقدر يقبل نقراتي أول أدبان خيرة كن الدوز قبلنا أبدن بتقامو أبعد مالسي أبعدي يكون ولا أبعدي يكون كنا تاتنا نسرع عز قطعت معنا تبراشوا له زبزح زي توده حزبي كم زلنا كنفلط علينا حجي نحن هذا دم بتقامو زبزح زي توده بحزبي دلنا اثن ودبات مرحتنن سعبتنن قصرون ولا حنت نجر اي تقمانين اتدي توده بحزب كن دارغا ملو هاغري مالتي ابز زلما سلامنتاي زي وده نابي قصو خيط ناب دخل تفيقو نابي خيط ناب تبايتو حلو دي خيط ناب حدا ودب دي خيط ناب زوم مدرخ دبهاد دي خيط ناب اي بي دي دبهاد دي خيط ناب اي خيط سق مبال حيش يدلو مقلاس تفيقو يكون دايركشن كن تفيقو مغنياتو انتاي يدبل حزبنا كلكم دقنا يدبل حقوها كتقادر كلها كلها اخادقو نزي كلكم دقنا زبل بيغا زردو سبات አሉ كتقادل كلها نهزبي دقوم يخا كلها عدم ساعتها ግን سلكتيفلي شعوب ببارتي مسجمركا كمرصو خلو ማለት እዚኦም ሕሽና ኢሎም ቮት ክገብሩ خلو ማለት ሕጂ ግን there is no vote አንጻር ዲክታተር ክትቃለስ አንጻር ገዛእታ ሓይልታት ከም ትቅድም ዝነበርና ክትቃለስ ከለኻ ኩልኩም ደቅና ክብል ከሎ እቲ ራይት ዝኾነ ጭርሖ ቁኑዕ ጭርሖ ናይ ህዝብና እዚ ድማ ቀደም ጭርሖ ቅድሚ ክንደይ ዓመታት ጭርሖ تذكرون حركونكم كلهم دكنا يليو تتمديسوا أبو كذا عجر خلتي أنا ودبات كعرق قبل خلتي أنا ودبات قد أبتدر أخو محل أتكون أتين بلاش أنا حل ملنا ما حيلنا نطرح ما بزحت أنا خسرنا يو بعلنا دفعنا يو بجيجا كالكوليشن بحد كوينات بقول لما دفعنا يو بدي يكون كوينات كم تنا بعد ما دفعنا يو بعلنا زجبرنا يمبر سبزم سألنا يكون نسألاتنا قدام نحنا أبدو بصحة ما بصحنا أبسبع عشوا حتى مودعنا نيرنا مالتي سلزي مبار زي خونتات زين إحنا وداد بانا كنكيرو كم يجرنا أنا كنكيرو طلب حزبي اندحري كلهم دقنا يلو طلب حزبي اندحر سموريلو بخمه يجرنا أنا كنسمر كالكوليشن كنقبر كم دلنا نحنا أنا حزبي كنا كالكوليشن كنقبر دلو حزبي يتقلب ودبات كا نتسرح يسرحوا مالتي مخنياتو نتسرح كسرحوا ندحر ودبكم كا ناي سلطان حطو تفتح لك مالتي ناي سلطان حطو تفتح انكم بزعبا سلطان يودب ناي سلطان حطو تفتح انت هون كادما انتايو الكالكوليشن اتي كله منقدي كتحبر عليك الميثودولوجي بملو خميكم بخانو ستراكشر كميكم بخانو تقرصا كتحبر عليك مالتي بتناصل كتكيد اي تخيلني خامل متكعتها ريتو انتايو
تايت ما تكاراسي يكون دلو كاب قفحين فح تنقرح زبلا ودادبا وصيت زي بلو ناب صبيبن ادمعن كنسغاغر كدلينا زلنا حجي كتلليو زي تخيل 4 5 ودبات منكم مخانم بيت فلطم 3 4 خوينم انا ودي ببلخا قلملخا انت هاخذ قبرهم من زيو انت هاخذ قبرهم انت هاخذ قبرخو ስለዚህ احنا زدلينا ذل حجي نارو صبيب كسرح دخل بقعت زلو اودادبا يدلينا ስለምንታይ خم دلينا ندريلنا مخنيات كنقرب علينا نمللايو አሸጋሪ بزحن عقمن ملحتي هتو باجت كطعمنا زلنا كنواصو نخيل ገንዘብ دتقم انت خون كسرحهم زخيل من انت خون ناب حدا دايركشن انت نوجه حتى ركب مسوشت هاجرن حزبن سراويتن نحنا ابز طراي كنا خدد ايكوننا ملختنا ناب عد خيلالو بفلاي دما ناب سراويت ስለዚህ እቲ መልእክትና ببسل መንገድ ምእንቲ ክፍኖ ናት ዘድሊ ኤሪያ ናይ ሃገርና بفلاي كأنا سراويت كبلكم دلخو እዚ ሰራዊት ናትናዚ ሰራዊት ናይ ህግደፍ አይኮነን خندي كلمة خندي عامة يتزاري بعيدانه مخنيات زي استبدل سراويتي ناتنا إمبر ناي هجدف أيكونن ناي ديكتاتور أيكونن زي ناي ديمقراطية وحيلي عدل سلسة أنترا زون كلهم من سياتري ومدلهم كأود موسيوم ديكتاتور سلون بلون زي أتم حجي بحيلي برد تشكل مثل ديكتاتور لا تبلا كيف تو كاب حقوق فديتاتهم زتوكوتو أكلاتهم سلذين عناهم زي يقولوا جن كمهارو يخون ويكاني حاجة نجار كسرحو في جمد أنا مسؤوم عن تأثيرناهم أي نفعنا أنتم أبقدام دل disconnected كوينا أنا دلنا كابتي حزبن سراويتن ناي إرترا نزيخ نجبر زجبأنا سوا نزيخ نجبرن بعد أزوج لكم دلهم نجبر يجبأنا مالتي هتو ستاو خناتات دما كما حيشلنا أبدد تأكمن أبدد خدنا يعني هجدف سلكتات نداجبره بتني ذبلنا ندري سوي لقفح هلا يدخون ورا دباجرنا كم زبايتنا عد ساباري يخم ما يخم ما عاد ود بنعو إلهم نزخون السبك أخيركم ذلوا جيران مالتي أنا شو تقاوم ما ينزل إذا عينت أجاب بازي جوا أجاب برازي سلكتات نهجدف كل زعتو ود أخي بالك عايز تقبرنا كم دلله يخو عند اللي هجدف بتنتن كبرنا نحن أنا هجدف كم يجري خمسة بتنا نعمل عين فلطينا بتينا إذا خير انت دلي نفسه تصرف انت دلي أبقى حد بقول له يعرف دولكو انت تدلي خا نفسك تصرف انت دلي خا هندبت تعرف تدلي خا أبقى لك حلف دولكو بزي مغنياتي إزي يتقبر تدلله يتقبر الذي نفسه خي عند أصرفون مسانا خون مالتي أنصار هجدف قالس دولة تمثيل سلذي نفلطهم أكلات من أنت خون لنا صبيب خون علوتي ناتنا أجاب مرحتنا نبورو مالتي زين بقى حتى تفلت النت بعالم كله بعالم كنفلت ندحر كوينا بشحن 100 ودبات يكوننا نفلت بتوم دمرصنا يوم هاي ستاندرد زلون كواليفايد زخون سبات بزيوم ينا كنفلت نخيل مالتي لذي قدامه عالم كأن عنا ولا حتى قبرنا كندمس هجدف ذات شعو ولا يعلو بأيام زيوم متكأتا زيوم على زيس مخاري تلفونيو من زيوم زراب حيشيلهم نعو يوم كم تصدف الجبروه معنا ما حيلي هونا مالي مغنياته زي ويل سي تومورو ريوا مساتهم صباح عندك ما تسخموا أنا يفلتيهم نحن أنا بزعب صباح دين فلت نحن عند أرتريخونكم نايت ما لا نزارب كوينا بالكساب عجي نايلهم تراي نزارب نايت ما لا نزارب تاريخ عيتهم سو حجز لنا أقبروا خساب حج نزارب وزلنا قدايزي this is very destructive أنا زارب هذا نزارب كوينا تاريخ نحن نزارب كوينا تاريخ نسرح عين خلينا نسمالن لو من زي فلتع بزعب صباح كزارب هيكدني صباح أنت كم مستقبل لتأكل لازم إذا حتى قالت دمكم نفسكم علىهم أبزون أنا فلت سمعكم كندي كذي هجي كدوفنا أنا كال عيت زارو ما أنت خيت تنكف يغرت حتى ندير تجاجي خاتب ندير تجاجي لك أخنا بقارس تمسن بر عيت زارو نايت مالي عيت بلنا نايت مالي خن الزارب علنا نايت مالن لو من تزاربنا هنا نايت صباح كنقبر نخيل لذي بقارين إحنا زوم أكلات زياتنا كوموز عينتهم ناس عزخونو نايت مالك زارو بدخلوا إنا كن باور كنمسوم نخيل مالتي حتى مورالن حزبا وقلحتان تساتف النتن تخادك عين حاجي إنت حزب خير مورالو حاف كبدي مالتي هم زندرجلنا تساتف النتو كالعلي مالتي إيدو انزوبن كهبي خلقسي مالتي هنا خمس ندحر كوينا أبدو بصح كنبصح نخيل مالتي بريئتي زوم سبات زياتهم كاب 5-6 سبات كموتصيو بلهم اليوم كن هاي ستارد كواليفايد خونوا لهم هاي رقع حيتاتك انتي كخونا له ناي زوم سبات زياتهم ناي قدم زنبره اوداد بانان امرار حنان تفلطوا يهم رقع حيتات ناي زياتهم انتي كخونا له
ተደላይ ዝኾነ ትምህርቲ ክህልዎም ኣሎ ብፍላይ ብሕጊ ፖለቲካል ሳይንስ ብታሪክ ብምምሕዳር በዚ ዝተመረቑ ኣካላት ሃይ ስታንዳርድ ዝኾኑ ዓለም ትቕበሎም ዓለም ክትዘራረቦም ትኽእል ምስኣቶም ከይዶም ንሳቶም ማኒ እቲ መሰጅ እቲ ኩሉ ኢንትሪግስ ክፈልጥዎ ድኽእሉ ተለለይቲ ኣካላት ከምዚ ክኾኑ ዘለዎም ክኾኑ ኣለዎም ካልእ እንታይ ክኾኑ ኣለዎም ተወፋይነትን ኣብ ግምቱን ክንእቱ ኣለና ስቕልና ጥራይ ስለ ዝተምሃረ ኣይኮነን ዝተምሃረውን ክንደይ ከም ዘበላሹ ንጠቕሶ እንዲና ኩሉ ሻዕ ወላለም እውን ጠቅስ ርኢኹም እንዲኹም በዲል ዝበደሉና ምሁራት ውሑዳት ኣይኮኑን ስለዚ እዚኣቶም ከዓ ተወፋይነቶም ከዓ ክሳዕ ክንደይ ከም ምዃኑ ድማ ብል እዚ እምበኣር ሕጂ ነቲ ትማል ክንጥምድ ዝጠቕመና ትማል እንታይ ይገብር ነይሩ ብቕርብ ትማል እንታይ ይገብር ነይሩ ታሪኹ እንታይ እዩ ኢልና ከነለልዮ ኣለና ነቲ ንመርፆ ማለት ስለምንታይ ስለተምሃረ ጥራሕ እንድሕር ምፂና ሓደ ረቑሕ እንድሕር ምፂና ካልእ ረዋሒ ክንወድቕ ኢና ማለት እዩ ስለዚ በዚ ድማ ክንጥምቶም ኣለና እናታቶም ፅንዓት እንታይ ዓይነት ሰባት ከም ምዃኑ ማለት ካልኣይካ ቀደምትነት ናይ ቃልሲ ዘለልዩ ክኾኑ ኣለዎም ምሳቶም ኣብ ፖለቲካዊ ኣረዳድኣ ዘለዎም ክኾኑ ኣለዎም እንድሕር ፕራዮሪቲስ ደይፅምት ኮይኑ እቲ ንሕና ንመርፆ እንድሕር ኣብ ካልእ ኣጀንዳ ዘላግስ ኮይኑ ትርጉም የብሉን ከምዚ ንብሎ ዘለና ሕጂ ናብቲ ዳይሬክሽና ንጠምት ካልእ ጎናዊ ነገራት ከመፃና እዩ ግን ንሕና ብኡ ከይንሰድዕ ዘብለና ዘሎ እቲ ኣካልትኻ ብስለት ናይ ፕራዮሪቲ ናይ ኣሰራርዓ ግርጭት ዘለዎ ምክንያቱ ከምቲ ኩሉ ሻዕ ዝብሎ ተቃላሳይ ማለት ኣገባብ ቃልሲ ዝፈልጥ ኣገባብ ቃልሲ ዝፈልጥ ማለት ከዓ ኣገባብ ኣፈታት ሓግርጭት ዝብል ኣገባብ ኣፈታት ሓግርጭት ዝፈልጥ እንታይ ይቅድም እንታይ ከይኽተል ክርድኦ ዝኽእል እዩ ፕራዮሪቲስ ኣብ ግምት ዝእቱ ተቃላሳይ ክኸውን እዚኦም ብስለት ዘለዎም 5-6 ሰባት እንድሕር ጌርና ብቐሊሉ ነገር ክንበፅዖ ንኽእል ዕማምና ታሪክናን ሰውራና ዝሰነቑ ክኾኑ ኣለዎም ታሪክ ሰውራና ብግቡእ ዝፈልጡ ብግቡእ ዝርድእዎ ሕፅረታቱን መንፋዓቱን ዝፈልጡ ኣካላት ክኾኑ ኣለዎም ማለት ካልእ ናይ መወዳእታ ዝዛረቦ ዝኽእል ድሓር ግን ሓንቲ መወዳእታ ካልእ ኣላ ገጥም ከም ዝበልኩም ቅድሚኣ ግን ክላበወኩም ዝኽእል ኣብዚ ግዜ እዚ ዓለም ኣዝዩ ሕልኽልኽ ዝበለ መድረኽ ኣብ ዘላትሉ እዋን ብኣረጊት ኣወራርባ ክንነባበር ኣይንኽእልን ኢና ዓቕምና ምፍላጥ ከድልየና ተዓባይ ነጥቢ ከዓ እዚኣ እያ ማለት እዩ ዓቕምና ክንፈልጥ ኣለና ምስሊ ዝበልኩም ረቑሒታት ናይ ላዕሊ ዓቕምኻ ክትፈልጥ ኣለካ ብወገንነት ብኣውራጃነት ብውልቃዊ ሃይማኖት እምነት ብዘይዛመድ ትምህርቲ بقدم من تسلفه كأمرارحنا كخون يبلون نزناي قدم أرجيت أمرارحنا بقدم من تسلفه قدم من حري بسساتات تسلفه نسيو مرحد خون أكن ما خان تسلفه نسيو مرحد خون ولا ليك هون دحرين نحر تسلفه بوتا يبلون ماذي الجن إحنا قلنا تخن قبلنا بقدم تسلفه إذا خنس بمن انتهي فلت خون على ماذي حكيم زي ما سكر خونتات تعنهم كخمس كرئ له توم كبلهم صنعوا 5-6 ناتهم تعنهم أب عالم الريقهم إذا كله غير تسي كوارا درخلوا نابلنت مرح من قصيهم قال كوارا درخلوا نام مرح إذا كله رقحتات يفتش حكيم كريهم الله تعنهم كله معنا كل شعب قال قلنا كله مغنياته حدا مرحي بزح ساعات هذه السر الحمد لله يدك إساس هيكونن كم يكونن ها كسب 19 ساعات يوم بسرحوا مالتيتهم مرحتي زي نخو رقعه تعنا خلوهم علما بقى زيز وطت عدمه مرحتنا لنا ابعارات دلو سب كيترفينا تذكريهم ابناتنا خنوتات نتبومبر سي كسع اب غداداتو تصبي بومبر كوين تصبم هذه منغسته سماي وارسو نخالي الى دهونكس عبد الله ادريسون ابعارات كله بومبر ينيرو مستقبره طرحيو وشيرو ما خلوت مالتي ስለዚህ እዚ ኹነታት ዝኸጋጥመና ይብል ደይክእል እንድር ኮይኑ ብትዕኑ ድኽእል ይኽትከዶ ሎ በእዋኑ ማለት ስለዚ ብዙሕ ክንቂሮ ዘለና ነቶም ኣካላትና ንመርጾም ድማ ዝዝብልኩም ዘሎ ሩሒታት ዘማሉን ክኾኑሎም ኣብዘይ ንኽእሉ ሓላፍነት ኮፍ ኢልና ሽግር ሃገር ክንፈትሕ ንኽእል ኢና ንኣብነት ነፍሰይ ክጅምረልኩም ኣነ እንታይ ይኽእል ኣነ እንድሕር ሓቲትኩም እንታይ ትኽእል ባሻ እንድሕርኩምኒ ክፈልጥ ኣለና ኣነ ትኽእሉ ኣነ كpolitical activist من البعض كما كم ذي حجين قبره زلنا خجبر خير كادرا وسرح نكبر خير by profession كأمة مرسل زغانكو كمهر خير ويلما بتكسايل تكنولوجيز للتمركو بدبلومات دما نعوز مثل industry أقوم إذا أمثل قناتات كسرح خير كم تكنولوجيز مالتي أنا أجي خير كا مسي إستو ما قلت تزارب يونايتد نيشنز كير كا كم ذي تراقب عاد إنجليز كير 5 جبر زي خنقبره زقبر أنا بهاي ستاندرد جبر دريكم نجن جبر كلني
መራሕትና እንድሕሪኹሞም ኣብ ገሊኡ ሸነኻት ብጣዕሚ ዝሕፍር ነገራት እዩ ጥቃ ምሽ ከም ዝኽገብሩ ጥቃጥቁ ክገብሩ ከማና ይክእሉን እዮም ስለዚ ዓቕምና ድማ ክንፈልጥ ኣለና ዓቕሚ ዘለዎም ሰባት ኣብ ቅድሚና ከንቐምጥ ክንክእል ኣለና ማለት እዩ ባይ ስታንዳርድ ባይ ዲቮሽን ብኩሉ መንገዲ ባይ ኤዱኬሽናል ስታንዳርድ ብምሉእ እዚ እንገብር ዓቕምና ኣነ ኣይክእሎን የምባል ደፋራት ክንከውን ኣለና ንሓደ ነገር ስለዚ እዚ ድማ እቲ ክዕውተና ንኽእል ካብቲ ኣረጊት ኣገባብ ኣሰራርሓ ናይ ስልጣን ደረጃታት ቅርጻ ካብዚ ክንቅይር ይግባአና ኣገዳስን ናይ መወዳእታ ኤርትራ ከም ሃገር ክንፈልጣ እንተዳ ኮይና ትርጉም ሃገር ክርዳእና ኣሎ ንምንታይ ግድፈት ተሓይካልና ንምንታይ ውድባዊ ሕማም የሳቀየና እዚ ተኣዝዩ ኣገዳሲ ዝኾነ ነገር እዩ ስለምንታይ ኢና ንሕና ናይ ወገን ናይ ሃይማኖት ናይ ገለ ዝኾና ውድባት ዘለና ስለምንታይ ኢና ዩናይትድ ፍሮንት ክንገብር ስለምንታይ ኢና ናብ ሃገርና ዘይንጥምት ስለ ዘለና ኢና ናብቲ ትሕቲ ሃገራዊ ዝኾነ እንታይ ድበሃል ስለ ኣብ ሸንኮለል ንብል ኢና ማለት እዩ ኣብ ዓሌትና ኣብ ወገንና ኣብ ኣውራጃና ኣብ ገለመለ ኣብ ሸንኮለል ስለ ንብል እዩ ማለት እዩ ንሕና ሃገርና ከም ሓንቲ ሃገር ክትልለ እንድሕር ኮይና ሃገራዊ ንቕሓት ክህልወና ኣለዎ ሃገራዊ ንቕሓት ክህልወና እንድሕር ኮይኑ ድማ ክትምዕብል ኣለዋ እታ ሃገር ማለት እዩ ነዚ ኢና እምበኣርቶም ኣገደስቲ መራሕቲ ምክንያቱ ኣብ ኣፍሪካ ኣብ ሙሉእ ሃገራዊ ንቕሓት ዝበፅሓ ሃገራት የለዋን እዚ ስለ ዝኾነ ኣይና ኣብ ድኾነ ሃገር ፈትሹ ዱዓዋዕ ትበሃላ كندي 6-7 عامت جيران كساب حج بعد كوينات أتوا كساب حج دم يفاسسها سلمنتاي تيناتنا هجراو نقحت تحوت سلزخوني يمالتي نحن دم إيرتراويان هجراو نقحتنا لعل خون ندعر كوينو هاجر انتايكم مهالوخ نفطر لنا هاجراو نقحت من تخلونا اتزقبر كنقبر لنا نزيو عسينا زبلو هقدف أب هاجراو نقحت كلمة صحة ما جش خلنا نعوه لفو أبز حجة ريوز اللهم قلت تمتم يبصحنا إثيوبيا أنا بعلاون إذن حزي أكواير جراتهم مالت هيونا جين بز حجتك على سوز الله من قديك كي تخيل كان possibility مالتي شجراتهم كجت ما خيليو ما ناتو بزحنا جرات سلزلو أو ودا دبانا أبرخان أبعدن كغير له ولا نا إثيوبيا نحرت جنزيبنا كغير يحجي كغير له إذا جمو زلونا PRDF ودا دبا نا يبرخا ودا دبا ግን ምናልባት ዞም ሕጂ ዝመፁ ዘለው ይቀይሩዎ ከሉ ምክንያቱ እንተዳ በዝኸድካ ቶም ናይ በረኻ ዝነበሩ ጥራሕ ማብ ስልጣን ኮፍ ድብሉ ማለት እዩ ካልኦት ኮፍ ብሉ ኣይክእልዮም ስለዚ እንታይ ክትገብር ኣለካ ማለት እዩ እቶም ሕጂ ከምዚ ገይርዎ ደሎ ዶክተር አቢ ተዳ ቶም ተቃውምቲ ኩሎም እተው ኢልዎም ኣትዮም እንታይ ክገብሩ እዮም ማለት እዩ ባይታ ናይ ምውድዳር ይፈጥረሎም ኣሎ ማለት እዩ ሕጂ እቶም ኢፒአርዲኤፍ ደለው ኣካላት historical الأيام أخوينهم دلهم بر politica رأيناتهم حدا يمالت هيكون اليوم حجي خاتم EPRD يبذلوا وسيهم هم كارلوت part خسر اليوم which means كنت خنرئنا خلينا political cross pollination زي politicاوي نتر زرقي كنرئنا خلينا مالتي مخنياتو أبسمر جنبال سلزلخا بحبار تخيدي خنزل العالم مالت هيكون نعها ناتكا بوليتيكا ومسمر عند السماع أبتخال ودب سلزلو مسؤول بارت خسر that's why the liberal party conservative party green دو قالوا إذا علم تري ولا لهم social democrat قالوا متاتنا ندابل المتسزلو بزي مخنيات زي نابو خت السجاجر كتبقى على كم بر إذا نايبرخا وداد بحس كحت كيني بركة نحنا قل حجي زي ناي EPRD وداد بحجي زلو نعنا عيد لازم تقاوم فيه ناتنا مالتي كسب عدنا أتو كم زبالكم صمق قبلنا من تغنك علس أبحر جنبار كنا من تغنك علس نعنا يطمع عدم ساعتنا جن نابو نساجر مات أبزينا نحنا خينا بسح تعاقيتنا فحبتنا يقتلنا ذلو يقدف مالتي جزي زي نجرازي كدلنا هجراون قحت كلونا كدلنا أمود أتانا تا زبالكم يتمي كان ببالكم يه بدحريونا بحطون مرسن كنعطينا مالتي الساعة زخونات من الباب كستاي كتبلو تقول هجي انتاي توبلي اعتبر تبدلنايو كم تعنتوي يقولكم نايتمال كنرئ لنا نايتمال كنحسب لنا مغنياتو كم تادبلكم الذي انتاي توبل حجي ثم تمالي ندراهم هقدف تصاوت لنا خلو حجي تاي توبلو قوم يعتبر حجي انتاي توبلو تتقيموا اندا دربيكم اب شعبيان جبهان تصميتكم بتقوكم عداقا وريدكم اخاخيبو بايتو اندا غبره أواسيو خم كمان بربرة تعاندكم زي قلفرة حج خنتاي تقولوا أو راجعهم أفرسوا كله مريت ندبهم عن يرلو قدم لكم بعد سقاملو ريسا غير فيه تخنينو شياب شماغله تداوينو بيك بحم هاجركم كتعنو
ሕጂ እንታይ ትብሉታ እንታይ ትብሉ መንእሰያት ክበርሱ ኣብ ዊዓ ዕንት ስድራ ቤት እንዳነብዓ በበይንኹም ትዛረቡን ከዓ ሃገርኩም ክትወርድ ኣብ ዕዳጋ ወዲ ሰብ ክጸንት ዓጽመ ስጋ ሓቂ መሲልኩም ነቲ ጌጋ እሞ ሕጂ ዳ እንታይ ትብሉታ እንታይ ትብሉ ክንዲ ፋልካን እምብለይ በበይንኹም ትብሉ ጠለይ ሕጂ ተሓይሽ ወይለይ ህግደፍ ጸዊዕኩም አቤት ትብሉ ስንኹም ነኺስኩም ተገልግሉ እንሃልኩም በሉ ሁሉም ሁሉ እንታይ ትብሉታ ሕጂ እንታይ ትብሉ ክንዲ ስራሕ ክንዲ ቤት ትምህርቲ መተካእታ ኮይኑ ቤት ማእሰርቲ ዋርድያታት ህግደፍ አጋንንቲ ህዝቢ ልኩም ሰሚርኩም ክተቱ ተማሂርና ትብሉ ንማለቱ ናትኩም ፊደል ንበይና ዓይነቱ እንታይ ትብሉታ ሕጂ እንታይ ትብሉ በሉ ዘርኢ ህግደፍ ተዓጺዱ ኣብ አዲስ አበባ ኮይኑ ዓውዱ ምስጢር ዝነበረ ተጋሂዱ አልባቡ ክጠፍኦ ወዮ ገባር ጀጋኑ ክበርሱ አማይ ሓባር ረማዓልኩም ክንድምብርባር ሕጂ እንታይ ትብሉታ እንታይ ዳ ትብሉ ሕጂ ንሃይለ ስላሴ ዘባረረ ሕቆን ብርክን ደርግዝ ሰበረ በዓል ታሪክ ዶታ ምተኣስረ ጽንዓት ይሃብ ምባል ትኽእልዎ ንዝሞተ ግርም ትንእድዎ ብህይወቱ ከሎ ትንዕቅዎ እንታይ ትብሉታ ሕጂ እንታይ ትብሉ ህግደፍ ክብል ሰሮ ጀጋኑ ኸውርዶም ዒራዒሮ ተቐፊድኩም ብመቁሕ ብፌሮ ተቐፊዶም ብመቁሕ ብፌሮ ሽዑ ዝጀመሮ መሲልኩም ክትሰግድሉ ነርኩም መዋእልኩም ከይትሰምዑ እዝኒ ተሰሪቅኩም ሕጂ እንታይ ትብሉ ኣብ ሰዓቱ ኣዛንኩም ጸሚሙ ህግደፍ ማለት ጠፊእኩም ሽሙ ተተኩሱ ባህር ተለጉሙ ከብርሰና ኣብ ዓዳ አቤቶ መንእሰይና ቦምብ ክብትብቶ ስምረት ተሓሲምኩም ማክያቶ እንታይ ትብሉታ ሕጂ እንታይ ትብሉ ሕልምና ኢሳያስ ጠፊእኩም ወዳኣፎም ክትብሉ ሰኺርኩም እንሃልኩም ንኽትፎ ሸይጥኩም ተባሂሉ ጥዕና ሃበልና ብሰማይ ወሪዱ ተዓዲልና ዶክተር አቢ ንጉስ ናይ ኩላትና ሕጂ እንታይ ትብሉታ ሞንታይ ዳ ትብሉ ጀሚርዎ ነይሩ ወዲ ዓሊ ህግደፍ ሆየ አግዲፍኩም በቕሊ ክንድጉያ መሪጽኩም ፍትሊ ወዲ ተስዓ ጎረቤቱ ሚእቲ ሓጂ ሙሳ ሓርበኛ መካቲ ሓደ እንዲሲኑ መላፍንቲ ሕጂ እንታይ ትብሉታ እንታይ ዳ ትብሉ አንቱም ሰብ ትምህርቲ ምኩራትና ናይ ዶቦዶብ ዓዲ ክትቆጽሩልና ናይ ኢትዮጵያ ንግደት አርኪቡና ተውሳኹ ዶብ ተውሳኻ ባድመ ኩሉ ሓሶት ኮይኑ ዝቀደመ ደሚው ትርፉ እሸኹ ዝቀረመ ሕጂ እንታይ ትብሉታ እንታይ ዳ ትብሉ ናይ ኤርትራ ይጽንሐልና ናይ ኢትዮጵያ ርግኣት ይሕሸና ናብኡ ነድህብ ንሱዩ ጉዳይና ኤርትራ ትበሃል እንድዕላ ኢትዮጵያ ተሓይሽ ተባሂላ ዳስ አንድነት ተጀማይላ ሕጂ ዳ ሞንታይ ትብሉ ብባድመ ክንደይ ዘይተዘርበ መናፍሕ ናይ ሓሶት ዘቕበበ ልብ ዓሻ ንመከራ ጽበ አጀንዳና ይኮነን ተተባሃለ እምቢሉና ምስ ህግደፍ ዘንቀለ ውግእ መሲልዎም ተሓንበለ ሕጂ ዳ ሞንታይ ትብሉታ እንታይ ዳ ትብሉ ግድ የለን መንእሰይ ኮርዒዳ ኤርትራ ምግዳል ለማዳ ክፈሎም በር ዝተረፈዕዳ ይትረፍ ህግደፍ አላሻው ቀርማ ምብራቅ ምዕራብ ኩሎም ፈቲኖማ እምብለያ ትብል ከም ቀደማ ክተት እንበር ታሪክ ካድጎሞ ማርሻ እንዴትሮ የለን ንዓና እንዲያሞ ከጠፉዮም በዓል ዘርሞ አንታ ሰዊት ሀገር ቀልጽምካ ይገተር ወይ አንታ ሰሚት ሀገር ቀልጽምካ ይገተር ረድ ክፍለ ባሽታይ የቀኒየለይ ሕጂ ናብ ሕቶታት ክንሰግር እንኽእልና بعقمي كاني كمل شلكم حتوتات كتحطوا خلهم جن زخون حتى تحطوا ندخليهم حتى حتى حدا نستغاز يتفلت هون كاخ تفلت كالي كالوت نخالوت كتفلت ثالثاي كبره زلهم انت خبره دحراي قام كتب من تقطع مكه ايو مالتيو ስለዚህ ድኾነ ሕቶ ወላውን ኣብኡ ዝነበርና ኣብ ቃልሲ ዝነበርና ስለዝኾና ኩሉ ክንሕተት ኣለና ኢረለቫንት ድበሃል ነገር በወገነይ እንተዳም ንቃልሲ ዝጠመተ ኮይኑ ክቅበለ ያኒ እቲ ተሓትዎ ክቅበለ ድኽእሎ ተኮይነ ክምልሸ ዘይክእሎ ተኮይነ ከዓ ሓግዙን ክብለ ወይ ክእሉን ክብለ ሓደ ነገር ክብለ ማለት እዩ ካልእ ድማ ኣነ ጋሻ ኮይነ ብዚ ክመጽእ ከለኹ ማለሲ
قاشا ስለዝኾነ أخبرنا سدو ترير حتى قال عينت كمون بهالنجار يفلتنا بذكر عليكم متن ترير تبلو حتون كتقربوا أنا يقبله بحق يقبله دس نابلني يقبله دس بلكم تتو دحركة أبقم قامكم كتعومديو ولديو وساخديو كله عينت جور تقوليكم مروخ مشات يمسينا يعني اللي اوكي ثانك يو حونا باشا عرفت خبر كان حق لي قرب سداد ليغاتا شو من قبرن كفايلي ما يكسته ويقال حراي حمش تدا ايش حراي حمش تدا ماني اتم نحطه لكم يدكم حفظوا ابزق دخون حتى تنخ قبلكم قالوا ناص اخوين انتاي ترخبه هقدف مدرخا سمعنا يو نايلو زبن حتراب بالكايو ويانا مبال قديف كايو جمامير كاريخا بايتا استحبأت امني كم بركوتا كم عملكا خفص اوت كارتا انتاي ترخبتها تدلخا عشات ابابر تدلخا انجيكا تعقرقر انتاي موسخا زي تقبر هقدف تدلخا نفسها تصرف تدلخا هندبت تعرف نابك حزب لك حلف انتاي ترخبه ملحسكار غيقو بويانا انتاي دا ارخب كالنقنا حشوخنا يوسحقنا يكنا تقبل كاديخا قاشا طلام هقدفاويتو هيو تيليجرام جلسالاتك انت طلام انتاي ترخبه ويوم عساكر كاغريم ووم كل نجر هندبت كوين ووم افهم حيزوم درفيت افي ووم مزمور دخون تغيره هينا انتاي دا هينو دنجنا كم تاناتو سقم بالحسنا انتاي ترخبه تشجيروم افي ووم قيتو اكايدا سيطان زي فلطو امروم نهقدب سطو انتاي ترخبه ساقلا بالله عيتقلع غير كايا نبينها مستيرو حيت كايا سلاي مبال قرم كيل كايا اباي قبر دخون تباهلكا بيمانة تقام تخبيبكا للانكنا حراي تلاميدكا انتاي ترخبه تخردين كايخا لو مسهقدف تفريدكا بخرمات كتقرف وي حدينكا مسدرق خطسلف وي تخردين كايخا لو مسهقدف تفريدكا بخرمات كتقرف وي هادي الخامس درجي خطل جنبوت كلتا شحن 18 رد اخفله باشاي اوكي اسمع له كده تمليس كادو كبر قشانه تمليس كادو ولا ركين صلي هرا ايدكم حفظوا من دحر تمليس كادو حدا غبر لي ما يكون هذا لها حدا غبر لي دحر تمليس كادو لا اكيد تم اب تحت زلكم نحطوا ايدكم حفظوا لنا حطيتوا لنا من كلنا
عينات كانيا هقدف جنبت منهبوكا نبرتنا هزبيا أطبيو زعبيكا ألا ما تحقفكا جغانو تخنن كمي جيرا جنبت نعخات خون علو زعملو سكن قرنا كتم السلمتان تبعلام سانا أي حدم كفينا زوطعنا يا حراب سنك تلمتكا جنبت تدفيرا همما سادينو نهب تبتينو وحاريا نقيسا عمبسا دنينو علم زمسكرو جغان حواتنا قنبت مو زيادة هنذكرو منا تقع يلن عينات كان يا قنبت داسكات عدله ناي سيطان غربي أزماد الله خاقونن تصورانا بيتسبكا كلهم فلتنا يمينا ناي مستير دبتركا عويلهم زنبقو أبي الله قنبت لهم الزربو نسخاب تحرير زحيخو كرمتي نساتهم بقدميت سنما منشأتي هاجر أي تمثلكا حميمات نبر حكيم تولد يا مدهاني زحبر عينات كان قنبت وانا تطلو نساتهم ينكا حكيم زدالو حجز فلتناكم حمامنا هزبنا حبات مدهاني حبات فنينا فلتناكمنا أطلفكم وهزبي دفيكم بقدميت بدحري توقعوا اسوكم عنقربي يعيركم لو من سجيركم وبقهدو وردة تسكيبكم كالاتو واردو اتوم دك قنبوت عبسدت ينبرو اتوم صار قنبوت اسمر عندرو قنبوت زفريتهم ناب عداقا وردو سرعة تقدر كآمن اسري نقدو ففالتنا لنا بالعلب تحتي بعلمين مخانهم ثم لافنتي دك قنبوت مو نسمع تراي موتو يترفوني وبعد خراي تقدف نقش شعوم لو مستفلتا كندي كيسقمو سب ترايو سانتا زي ردو يلن وعيلو حديرو زي تنع يلن انت تمهيرو حردقين يلبون قنبوت مشقات يأكل زينات كموطات نزالو معالتي عفلتان زبلي بحقو ناتو دايد لي من سي تبقز تاريخ عند بلو قنبوت هينات كمنيا ناتي دعبلو بسدراي تخفلي انا وراسي الكاتما قوتهم نسيوت مرسي هيا تركبار الصغايا قنبوت مسكرنا عوت نايجقنا قلبيت تقدف انتي طوات راي نفسه هوينا وما سفيلا نسي خداما ومن سي هيا تركبار الصغايا قنبوت مسكرنا عوت نايجقنا قلبيت تقدف انتي طوات راي نفسه هوينا وما سفيلا نسي خداما 24 قنبوت كلا تسحن 10 وشمنتن ردي كفله باشاي تمليس له حدنتنا Swagamba. Okay, thank you, General. It's very interesting حتوي ومغنياته مسينا يتأثر ذي مستي هجراون قحت عطرنا على لنا جنا زبالكو مالتي مستتحتي وزلوا شن كل
ዝኸይድ ናብ ኣውራጃ ናብ ብሄር ናብ ገለ ብሄረሰብ ብሄር ዝበሃል እኳ ብናተይ ሃገር ማለት እዩ ኔሽን ማለት እዩ ንሕና ብሄረሰባት እንታ ኣኻኺበን ዘለዋ ኣብ ሃገርና ዓሌት ብሄረሰባት ከምዛ መሰላን ዘለዋና ማለት እዩ ግን ከምቲ ዝበልናዮ ወፃእተኛታት ዝስርሑና ከም ምዃኖም ንዕኡ ከይፈተና ጨፋሊቕና ናብ ሃገር ክንገብለልና ማለት እዩ ሃገር ክንጎ ከስምዕ እንተኾይኑ ከዓ ሃገራዊ ንቕሓት ከነጥሪ ኣለና እዚ ናትና ወዳድባታት ግን ክትሪኦ ከለኻ ዋላት ፖለቲካናውን ሳምታይምስ ይሕፍረካ እዩ ዳርጋ ናይ ከበሳ ኮይኑ እንትረኽቦ ኢኻ ንሓንሳ ኣውራጃታት ክበሃል ከሎስ ኣውራጃነት ገለ ክበሃል ከሎ ሓማሴን ሰራይ ኩሉ ግዜ ገለ ኢኻ ዝጥቀስ መብዛሕትኡ ግዜ እምበር ካልኦት ከማን ሰማሃር ገለ ዝብል ኣይትሰምዕን ኢኻ ዳርጋ እዚ ንባዕሉ ሓደ ድሕረት እዩ ምክንያቱ ነትናትና ሃገርነት ምስ ትግራይ ትግርኛ ምስቶም ትግርኛ ዝዛረቡ ጥራይ ተራኽቦ ማለት እዩ ስለዚ እዚ ንባዕሉ ንኡስ ዝኾነ ንቕሓት ሃገራዊ ንቕሓት እዩ እዚ ንባዕሉ ክንሪኦ ክንሓስበሉ ኣለና ማለት እዩ it is not easy damage በዚ ምክንያት ዝመፅእ ዘሎ እተን ካልኦት ኣውራጃታትና እውን ንርስዕን ኣለና ማለት እዩ እዚ ትብሎ ዘለኻ ናብኡ ክመፅእ እንድሕር ኮይነ እምበር መሰረቱ እዚ ዝብለካ ዘለኹ ሃገራዊ ንቕሓት ዘይምህላው ስለ ዝኾነ ብወገን ተቃለስቲ ማለት እዩ ብወገን ተቃለስቲ ሃገራዊ ንቕሓት ዘይማልእ ኩነታት እዩ ብወገን እቶም ዝገብርዎ ተንኮለኛታት እውን ናብኡ ኢዶም ዘእትዉ ኣለዉ ማለት እዩ ነዚ እቲ ኣክሰስ ኣወዳድባና ኣክሰስ ንፀላዕ ዝህብ ይኸውን እዩ ብዙሕ ግዜ ማለት እዩ ከምዚ እንድሕር ገፊሕ ጌርና ንገድፎ ኮይንና መንገዲ ናይ ምእታው ናብኡ ይረኽቡ እዮም ሕጂ ንሳቶም ከምቲ ድበልክዎ ዋላ ነፍሶም ከምቲ ድበልክዎ ዋላ ነፍሶም እዮም ፀረ ህግደፍ ኮይኖም እዮም ድመፅኻ ኣብዚ እዋን እዚ ካልእ መንገዲ የብሎምን ካልእ ስለ ዘይብሎም ዋላ ባዕሎም ነቲ ባዕሎም ዝደልይዎ ክዕወስዎ ዝደልዩ ትግራይ ዓጋመ ብልዎ ገለ ብልዎ እንድሕር ናብኡ ክትዕወስ ትደሊ ኮንካ ከምዚ ዝሪእዎ ዘለዉ ንህግደፍ እንድሕር ዝድግፍዎ ኮይኖም ከመይ ጌርካ ኢኻ ንኢትዮጵያ ትፀርፋ ከመይ ጌርካ ኢኻ ንትግራይ ትፀርፋ ከመይ ጌርካ ዓጋመ ዶ ገለ ዶ ክትብል ትውዕል ስለዚ ብቐጥታ እንታይ ይርዳእካ ኣሎ ማለት እዩ ንሳቶም ነዚ ነገራት ዝዝምርዎ ናይ ብሓቆም ደይኮነስ ምእንቲ ንዓኻ ክብቱን ኢሎም ዝገብርዎ ማለት እዩ ሕጂ እቲ ህዝብኻ ደይተምሃረ ኮይኑ ከዓኒ ዝስዕቦም ከዓ ኣይስእሉን እዮም ማለት እዩ እዚ ሽግራት እዚ ሕጂ በዚ ሽግራት እዚ ምእንቲ ንዕኡ ክንኣልዮ እቲ ኣወዳድባና ክፀብብ ኣለዎ ድብሎ ጀነራል ምክንያቱ ኣወዳድባና ፀቢብ እንድሕር ኮይኑ ከምቲ ዓንቶ ይጠቐስክዎ ናይ ፀጥታ ሓለዋናናትና ድማ ሓያል ይኸውን ማለት እዩ ንዕኡ ንክትቆፃፀር ዕድል ትረክብ ማለት እዩ ሓይሊ ትረክብ መፅናዕቲ ክትገብረሉ ንዕኡ ትፈልጥ ማለት እዩ ሕጂ ግን ዋላ ተባይቶ ዝረኣኻዮ ናይ ኣዲስ ኣበባ ዋላ እዚ ሕጂ መንእሰያትና ሕጂ ኣሰርና ዝኸድሉ መንገድታት ብዙሕ ይረአ ኣሎ ማለት እዩ ናይ ኣትላንታ ኢልካ ትገብር ንበይንኻ ዳሕራይ ናይ ደንቨር ትብል ዳሕራይ ገለ መለ ትብል ከምዚ እንዳበልካ ትኸይድ ማለት እዩ እዚ ኣብ ኩሉ ድማ እቲ ፀላኢ ከም ኣወዳድባኻ እንድሕሪ ተዘርግሖ ኮይኑ ከም ደኣትወካ ክትፈልጥ ኣለካ ወላ ኩሎም ወላቶም አንድነት ዝብሉ ወላ ገለ መለ ዝብሉ ወላ ገለ ዝብሉ ኩሎም እዮም ከኣትውኻ ማለት እዩ which means fruitless ዋጋ ደይብልካ ፍረ ደይብልካ ትተርፍ ማለት እዩ ነዚታት ኢና ሕጂ ክንቅይር ዘለና ንሕና ነዚታት ኢና ንሕና ሕጂ ኣብ ሓደ ምክንያቱ ፈቲና it is history ፈቲና ትሑት ዝኾነ ንቕሓት እዩ ዘለና ነዚ እዚ ሽግር እዚ ድማ ንዓና ዝመፀና ዘሎ ሎካል ጥራሕ ኣይኮነን ወላ ኢንተርናሽናሊ ግሎባል እንድሕር ርኢናዮ እቶም ሃገራት ምዕቡላት ሃገር ዝፃወቱልና ንዓና ድሑራት ስለ ዝኾንና ኢና ተደልዮም ሃገር ይኹም ብልና ነቲ ባዕሎም ሃገር ኢሎም ኣብ ጂኦግራፊያ ደእተውዎ ድማ ባዕሎም ቅጥቅጥ ኣቢሎም ከዓ ከም ደየለ ገብርዎ ኣብ ሚድል ኢስት ተፈጢሩ ዘሎ እዚ ኩሉ ናይ በዓል ዒራቅ ዘሎ ኩሉ ወታ ረኣይዎ ተረኺቡ ዘሎ ፀገማት መን እዩ ግዲ ደቂስዎ ድቕስቁስ ኣቢልዎ ባዕሉ ከይኮነን ከምኡ ገይሩ እቲ ህዝቢ ንሳቶም እዮም መፂኦም ክድልዮም ከሎ ድርዕም የብልካ ማለት እዩ ዳሕራይ ስኻ ኣደዳ ስደት ኮንካ ትተርፍ እንደገና ድማ ንዓኻ ተመሊሶም ከዓ ኣነ ይቅበልኒ ኣነ ቅበለ ጥዑይን ለዋሃን ደይለዋሃን ይኾኑልካ ማለት እዩ ስደት ምቕባልካ ዳሕራይ ከዓ ባዕሎም በቲኖምካ ነዚ ንሕና ሕማምና ብመሰረቱ ክንፈልጦ የድልየና ማለት እዩ ብመሰረቱ ክንፈልጦ የድልየና መን ኢና ንሕና እንታይ ኢና ደይንፈልጦ ነገር መንከይ ዝብድለና ደሎ ካብ ህግደፍ ጀሚርካ ክሳብቶም ኢንተርናሽናል ግሎባል ሓይልታት እዚ ኩሉ ከነፅንዖን ክንፈልጦን ኣለና ማለት እዩ ስለዚ ነዚ ኩሉ ኣፅኒዕና እንታይ ደኣ እዩ ደዋፃእና ኢልና ሽዑ ከምቲ ዓንቶ ይንብሎ ነበርና ንሱ እውን ኣነ ሕጂ ሓደ ፕሮፖዛል ይሄ መንበር ረቀቕታ ኣካላት ከዓ ንዕኡ ድማ ኦርጋናይዝ ዝገብሩ ድማ ክርከቡ ኣለዎ
መሳርሕታት ከዓ ማለት እዩ ስለዚ ምክንያቱ ሁሉ ክእለት የድልዮ ስለ ዝኾነ ብከምዚ ምክንያት እዩ እቲ ሽግር ዝፈጥረና ዘሎ ኣወዳድባና ዜሮ ስለ ዝኾነ እዩ ትሑት ኣዝዩ ትሑት ስለ ዝኾነ እዩ ክብለካ ደፍር ይቀኒየለይ think international نبغى اوكي يسمع الله هنا يسمع الله هو سمعك له سلام hopefully مجمع كونك بدحان متاها ناي بحكتي عمقين كبد ترجم دلو استمهروها يغني لنا بخلايها حاجة كفتم قدايم تقادلتي ناي بحك متكلاوين أبسواونت استمركس نتكل بمهلاوكها بالتعمي كمسلمي كيف تدقيمه تناتي حتوسي تي كمتي زبالكايو ناي بحكتي نبحث زي مهلاو دحري والكسبات مخات أب بوجلتات إمنت جركا أب بوجلتات ميمان إعنينا وأبرسنا الجنب كسنا تلاقي مليون دينا زلنا حجي نخلو حبرة سب زمثل ويكا كردي زخيل مدد عيو طبعا وجهه كنت خلون يدل تاع عينة منقستي سيلي كلالي زخيل بخمي كنت دفي قال ويكا أنا كومنت زدالو زي ترنافس محجزة نيروز إن تلني لازم مجمرتا انتاي عينة ريتو لك كلايكا بخمي دحر هو انت خونت مالسها بخمي كدالو يخيل ثانك يو مايك فريد اوكي صبغ انترناشنال ثانك يو فيري ماتش غني لي صبغ حتى يو خمي غيرنا انا نتا مصايت هاجرسي بخمينا اسك دغما تا قداميتي دولك منالبات كيزبارقلك هو حجي كم زحلف تاريخنا كيفونسي حجي نصر زخونه كله إرتراوي ويزيس صبغ له نعي وكلني زبلو عينة مدب بلوتكو مدب عيوسي ويكا قوام نبلو انت تداليو يحجزني رز بريتو لان ما بخمي كدالو يخيل حج كله إرتراوس زعقبلو أنا نابنت ساهو خوينوس سناتي انتايش مس كبس زحلفة تمكروس إذن سناتي وزعس يملسي كان حبرة السبب كاكم يزبلو عينة بخمي كدالو يكال اوكي صبغيو اذا حجي صبغيو انتايو حجي وصيت نايت حجي نقبرو اودادبانا انديو كخون تحجي نقبرو اودادبانا نعد زقتو مالتي نابزا زبلكايا خنبصحمنتي ግን እዚ ናይ ሕጂ ወዳድባና ንባዕሉ ዝዝበልካዮ ናይ መጽናዕቲ ኣካላት ውን ክቀርብ ይኽእል ማለት እዩ ታይት ናይ መጽናዕቲ ኣካላት ዝቀርቦ ንህግደፍ كم قدامي منقد مفراس حد علامة خوينو اتي تخلعي علامة انتاي مالتيو اتي تبلو زلخ حتو نعو خاص دالو اكالات اكسبرتس كا هولو مالسي نامنت اتي كونستيشناتنا انتدا نخلها انا زي عقب كوينو نخلها عقب زخدلو منقد انتاي غوديلو ولو إلهم أثنيهم ناي كونستيشن سبات كانوا أنا إكسبرتس ناتو دماني إذن أمندمنتس كجبروا له مخنياتو دورو already نت كونستيشن بعد دكتور برغد جبروه سقوم تخينو بعلون تحسرت هذا اللي هو بعلون آمين اللي مالتي أبحثه مريتنا عدخون أبناء أوراجاتات خون أبناء متاعيو سجل سلسلة بتاعت الشخص ساجر له مالتي ده أمن له مالتي ده خندق زي خوان سودا أمن له زلوا أبتعتي بريشر ويدا إحنا تزقت أمنا من زراب يتسقم ده خون نمبر أبتعتي تسونو ناي ديكتاتورشيب كوين خون زجبرو كجبرو خلو ناي بحق نسأنا ترغيب برو أي بلين يعني بوخ أي تقولتات كمسد غير حدا مالتي تقولتات ناي مريتنا أمنت حجي خجبر كله انتهيون شو نحارستا عيناتنا
أبزه وانزي أبزناتنا درجة معبالية زلنا يا مريتو تقدفون يا مخنياتو خالي يقولون نفسك على درجة زي تسجاجره عرفن العراين مريتين يندلو مالتي بزيني زنا بابر مالتي نعن حجي زناتي وزنا منقصي يكتب له أي تخيلني أو درجة أي بس إحنا نحنا ترانزيشن حجيناتنا ناب اندستريال زخونه عاد هاجر كنبصح من قدلو مالتي تحت قرصه كغير تقطباو سرت كغير غزي اليوم مالتي بيت مرتا كم دلبنا بزعو كل سبت ما هيرو كل ناشونال ريكونسيليشن مالسي انتايو كل سبت تمدعطنه تمرتي لومو دحار زو وغننت عاليتنت قلمت اندا ترف خيد مالتي معناتو كل سبت تددلي يركبالو مالتي دحرايتي سرح دما اندسترياليزيشن فتر دحرنا شقالا تحساسبا يلو شقالا تحساسبا نحرلو زدبنا كله قحمت متحجي تحت هاغراو نبلو دلنا بباوراجوم ده بغلدو كوبدلو منسيات ولا غنمله يترف مالتي حتو تغيروا حتو شقالا دومز وحيدو طعنا وحيدو قالو وحيدو خمسات كم زعد حتى دلو يحتت مالتي لذي نزي سخا حدث زحد زغبرو ناي كونستيشن امندمنت زغبرو كالات ناي ديمقراسي زغبرو مغنياتو نابينا خنس هاجر كاب كم تعنتو يدبلكو كاب زودباو قطميا حج زلنا نا بارتاو قطميا خنكيدنا مالتي نا بارتاو قطميا اندحركدنا شعو نحنا كنمرسينا مالتي كحد بلنا بارتي إنا خنمرس تدلينا خم تعنتو يدبلكو سوشيال ديمقراط ديو كونسرفاتيف ديو قلدي خنمرسينا مالتي حجة هاجر بزعبا بوليتيكاو سلطان كتزالب كلا بوغننت هايكون سنتمسو بوليتيكاو رأي تمسو مالتي بدك كورك زايدو دك حماسي ندو ولا دك باركادو غليدا دابلت هايكون سنتمسو بتي رأي ناي بوليتيكال ايكونومي بتي رأي دلو ناي سوشيال تاير بحال بتي رأي دلو ناي معبالي كخون زغبو بو يتسب كسايد قبرو دعقنو مالتي خمرس كله نتن بارتيتات لازم تعليقنا مالتي ناشونال ريكونسيليشن اندامه خيدالو مالتي حزبي استوعدو يمرص الله مالتي اذي دغبرو ግን ስቅልካ በሃንደበት ክትገብሮ ይትኽእልና ከም ዝበልካዮ ንኣብነት ሕጂ ንሕና እንድሕርኪልናዮ በኤክስፐርትስ ገርና ከመይ ገርና ሕጂ ነስርዓት ዝኽነስ ድፎ እንድሕርኪልና ማዕረ ድማ ነዚ ስኻት ብሎ ደለኻ ሕቶታት ደዳሉ ድማ ክንገብር ኣለና ማለት እዩ እቶም ታሕቲ ዘሎ ሕጂ ወካይል ክህልውና እዮም ኣብዚ ዝበልኩ ሕጂ 5-6 እንድሕር መሪፅና እዚኦም ብጣዕሚ ሃይሊ ኳሊፋይድ ዝኾኑ ኣካላት እንድሕር ገርና እቲ ኮንትሪቢዩት ንገብሮ ገንዘብ ቀዳማይ ነገር ሚልዮን ማዓት ይኹን ሰባብ ጅቡ ገይሮ ወላ ሻኽ ሰትየሉ ወላ ቲም ሆርተን ገለ ኸይድ ኮሎ ወላ ስታርባክስ 10 قرش ትፊድ መስል ንወርሕ 10 قرش ዋሲው ኤርትራው ግዳም ደሎ ግን ሚልዮንስ ይኸውን ማለት እዩ እንተሎ ናይ ስድራ ቤቶም ከዓጽወሎም ይነዞም ሰባ እዚኣቶም ምክንያቱ ኣብ ዘለና ግዜ ስድራ ቤቱ ደርቢውን ሓደ ክመጻካ ይክእል እዩ ከምቲ ናይ ቅድም ንሜዳን ወርዶ ዝነበርና ዓይነት ቃልሲ ይኮነን ሕጂ ካብኡ ዝተፈልየ ምክንያቱ ኣብ ስድራ ቤትካ ክሳይ ምባል ተሰጋጊሩ ስለ ዘሎ እዚ ናይ ስደት ህዝቢ ነቲ ነዃልቱን ክትዓጽወሉ ለካ ማለት እዩ ስቑዲ ይኮነን ውፊ ክኸውን ድኽእል ደቁ ደርቢ ገለገይሩ ማለት እዩ ነዚ ኩሉ እዚ ቶም መጽናዕቲ ድገብሩልናውን ብከምዚ ደረጃ ሃንድል ገርና ኣብ ነፍሲ ወከፍ ሃገር ሪፕሬዘንታቲቭስ ናቶም ተገይሮም ነቶም 5 ሳፕላይ ድገብሩ ማለት እዩ ብኩሉ መንገዲ ንዖም ናታቶም ልኡኻት ማለት እዮም ቶም ኣብ ነፍሲ ወከፍ ከተማ ክህሉ ዝኽእሉ ነዚ መጽናዕትታት ድማ ሽዑ ገርና ነዚኦም መጽናዕቲ ድገብሩ ድማ ብሽም ኣቦይዶ ከምቲ ድበልካ ከምቲ ዓንተ ድበልኮ ብሽም ዝነውሕ ዓመታት ተጋሊሉ ይዶ ከምቲ ገሪዶ ኣይኮነን بشم حتيات دايبلو قدم حجي بشم خمت عن توي روح حيتات تومتكو بقع تمرتي بقع تعنا بقع زغون تاريخ بقع كم زيتات ريلاتيفلي الراي يقعد يقول سبب يلا نقول ريلاتيفلي نابو بقعة تقرار أكل كخون اللو ماتي بزمن قد زنبار نحنا نتدبر كاي خنا مالئ نخيل I'm prepared زغونه هو حزنا إنا نسمع رأتينا زقدنا أطرير لهم خنياتو نهاجراو نصنت منسأ كإلنا الديمقراطية وسرعة متكالة كأننا اثناتنا صورة هاجراو الديمقراطية وصورة ينيرو هاجراو زبلو نتي صلاعي بعدها صلاع مسبوق ديمقراطية زبلو جن اثننا بابرلو هاجرنا مسحنا زلو قدات مالتي ديمقراطية سرعة كم يقرنا زبل كاي حجي كم يقرنا نقبره نزي حجي كم ميدا حيزو ندعسو سلازم مسز ديكتاتور ندا كل بلد الديمقراطية ندا أنت بس لازم مسه أبزا تستخلا تعيد بهذا كم ذا في إيواد اللقوم مالتي كلها أنا أبرع عداتنا بتي أين فرهنينا فرهيو إساياس مع أنت أزر قال زبر له نحن أنبر فرهت نسول أتبع أنبر نتعلمون نسو انتهي كم تقبلنا يراكم عندهم كل بلدكو توعد بلنا نسيو تبعات زلوه نسيو تبع نحن جن فرهاتنا
እዚ ኩሉ ነታ ሃገርና ነታ ፊልድና ባይቶ ክገብር ከሎ በዓሉ እክብ ኣቢሉ ክገብረና ከለስ ኖ ከምዚ ይግበርኒ እዩ ዝዳ ተመሪፅና ኣበይ ዓድኻ እንተብሉና ዓዲ ክስቶ ኣውራጃይ ካ ክስቶ ንብል ገለ ንብል እሞ ካብ ኣውራጃኻ ኢኻ ተመሪፅካ ትመፅእ ካብ ዓድኻ ኢኻ ተመሪፅካ ትመፅእ እምበር ስቕልካ ዲኻ ደኣ እሞ ንዓ ክንዲ ዝቁፅር ካባኹም ክንዲኻ ካባኹም ኢልኩም ቀመም ኮፍ ክብለካ ከሎ ናብኡሲ ከመይ ጌርካ ትቕበሎ ምሁር ኮንካ ኣብ ግዳማዊ ዓለም ተማሂርካ ዴሞክራሲ ኤክሰርሳይዝ ጌርካ ኩሉ ነገር ሪኢኻ ስለዚ ንሕና ኢና ፈራሃት ኣብ ራዕዲ ዝኣተና ሰባት ንሱ ተባዕ ግን ትባዓቱ ንገብረ እከይ ኮይኑ ንሰይጣን ንፀድፎ ኮይኑ በዚ ንቃወም ዘለና እምበር ፈራሃ ስለ ዝኾነ ኢሳያስ ኣይኮንና ንቃወም ዘለና እሞ ቁሩብ ተረዲካ ንክትከውን ተስፋ ገብር ይቀኒየለይ اوكي يغني لنا كبر قاشانا هوباي يلا خدا هوباي ريد اوفر لك هوباي ما بخا مايك اوكي thank you حدنتنا thank you باشاي صراحة one of my favorite مهران سلو زخان كاسي حجي برين تيزن كجورلكا عنتو يسي سوفت بول حتو تاعي حتتوني اترى دي حتتوني تمنير كامو I try anyways حجي أنا تي كجمر كل حاجة نور كون جن أفتي I don't know تنكيف كعلي تنكيف كعنا زي هلو كنا تزلي بزعبو حتى كعرب انتي سمعنا لها هو سمعك له هو باي yeah thank you حجي سي إزي نعبالي أبي تبي عزيز كاي زلسي مزحات سبات كم زي off guard حيزوم زي تسأبيه ونقرات سلزونه حجي بزحات analyze كبورو كله بزعبو سي including myself يعني بحاجة جن positive trio جن sometimes جن تاشمو سلزي بلو همزي مالسي transparent سلزي كونه انتاي تناتو علامة أبو تمركز كاسي yeah this is good for Eritrean people الكاسي conclusion كتوسد يتسقم كونتات حجي for example transparent يكون you don't know إذا قدينا يدوب دينا ربو زلو سناي normalization I think كم تنمسل زلو ناي normalization ناي زمدنا ناي كلتامي حجي تي تم سبات بpositive عين زي تموتو انت يمزبلو اوكي زي border security نهر كويناسي እዚ ስርዓት እዚ ኤክስኪውዝ ኣይረክብን እዩ ድሕሪ ሕጂ ሲ ናይ ቦርደር ምክንያት ኮይናት ዝነበረት ሲ ስለትዕፆ ሜቢ ክትሕግዝ ትኽእል እያ ነቲ ቃልሲ ንሕና ንገብሮ ዘለና ሲ ፖዚቲቭ ገይሮም ዝርእየሉ እቲ ካልእ ነገር ግን ኣነ ቁርብ ከም ኣነ ይኹን ዋላ ካልኦት እንታይ ሽሙ ኤክስፕሬስ ዝገብርዎ እዚ አንኢንቴንድድ ኮንሲኮንስ ክህልዎ ይኽእል እዩ ማለት ነቲ ስርዓት እውን ሓያል ኮይኑ ክወፀሉ ዝኽእል ኩነታት እውን ኣሎ ንምንታይ ራይት ናው ክንቲ بزغلو مالس تنسيلو زنبرة محبرسبنا عالم زي كم زي ناي سلام بيس ميكر سلزوخنا زي كم تقبلو وما لجيتيمسي ناتو خرا قصلو زخل كونتات ونفتر سلازي الديكتاتورشيب نمنوح ون opportunity allo سلازي سي بناتكا جمجم زي تريز اللحاسي ان بالانس زخنا مينو بتنا اثيوبيا ميبي نوعم كربعم يخلي ኣብ ኢትዮጵያ መደመር ገለመታት እንዳበሉ ሲ ከምዚ ናይ ፖለቲካል ኦፕንነስ የካይዱ ኣለዉ ኦፖዚሽን ናቶም ይፅውዑ ኣለዉ ኣክሴፕተንስ ረኺቡ እቲ ምሕደራ ናይቲ ሓድሽ ፕራይም ሚኒስተር ኣብ ኤርትራ ግን ከምኡ ዕድላት ስለዘየለ ሲ ከመይ ጌርና ኢና እዚ ሲ ብፖዚቲቭ ዓይኒ ክንጥምቶ ማለት ሲ ንሕና ኣብቲ ታሽሙ የለና ህዝቢ ኤርትራ ክገብሮ ዝኽእል ነገር የለን ሕጂ ኩሉ ምስጢር ተታሒዙ ኣብ መንጎ ክልተ ስርዓታት እዩ ዝኸይድ ዘሎ ሕጂ ሲ كمان كيركا مالسي بوزيتيف لها تريس ويس مالسي نزي سرعات مالس نلونج ران كميو كتي ريزالت ناتوسي كونكريت كوينو هزب إرترا وي أرباحي وي تاشمو يلكا حاد تاشمو توسد كافتي بحريات نايتي سرعات أبقمت اتيخا ولا تيقولو تي كايد زولو سوفار اسكازيا قرب ناتكات نتنا سمعمو ثانك يو أنا حياة تحت مسلاني لا صبغ الله صبغ كان بل صبغ ثانك يو هوباي انت هاي مسيركاتي هوباي تا حدثك حتى اقداسيت انديا ግን ኩሉ ሻዕ ሰብ ሚስት ገብራ ኣብዚ ሎሚ ዝሃብኮ መግለጹን ገሊጻ ነይራ ማለት እዩ ኩሉ ሻዕ ካይ ገልጻ
ናይ ፕሮሰስ ጉዳይ ናይ ፕራዮሪቲ ጉዳይ ኣብ ግምት ክትእቱ ዘለዋ ብዓይነ ቃልሲ ክትጥምታ ዘለካ ማለት እዩ ንሓደ ነገር ቁኑዕ ደይ ቁኑዕ ክትብሎ ክትቃለስ ከለኻ ከመይ ኢሉ ይድኸይድ ዘሎ ከመይ ድመጽእ ዘሎ መስሩዑ ሒዙ ድመጽእ ዘሎ ናቱ ስካላ ሒዙ ድመጽእ ዘሎ እዚ ክትሪኦ ኣለካ ማለት እዩ ንኣብነት እዚ ናይ ዶብ ወላ ትግጥምታት ድገጾም ኮንዑ እዩ ማለት እዩ ረጋ ኢልና ንርአዮ ወላ ጽቡቕ ተሰማዕና ዘረባናይ መንሽሙ ብዛዕባ ዶብ ንሕና እሱ ይኮነን ቀዳማይ ጭብጥና ህዲ ኢልና ንርአዮ ረጋ ኢልና ደበለን ምክንያት ንሱ እዩ እዚ ዝበልካዮ ሰብ ስለ ዝደናገር እዩ ኖርማላይዜሽን ዶ ገለዶ ምስመን ኖርማላይዜሽን ምስ ሰይጣን ኖርማላይዜሽን ንሕና ሕቶ ኣለና እዚ ቦርደር እዚ ቀደም ክኸውን ዝነበሮ እንዲዩ ከም ግቡኡ ከም ጣዓንቶ ይድበል ኮይኑ ነበርካን ክትከውን እምበር እቲ ክሬዲት ንሕና እንዲና ክንወሃበሉ ዝግባአና ጠቃለስትናን ህዝብናን እዮም ናቶም ውፅኢት እዩ እኮ እዚ ናቶም እኮ ተኸፊልዎ ዋጋ ናይ ክንደይ ዓመታት ዋጋ ተኸፊልዎ ከም ጣዓንቶ ይድበልክዎ መጠለያ ድማ ናይ ባድመ ድማ በዚ እወድ እቲ ናይ ካልእ ጥራይ ዘይኮነስ ኢሳያስ ዝእወዶ ድማ በዓሉ ዝኣመነሉ 19000 እንተዳለም ካልኦት ዜናታት ክሰምዑ ኮንካ ካብ ክልቲኡ ሃገራት ክሳዕ 80000 ከም ጠፈ እዩ ዝግምገም ስለዚ ዝመን ይድእወዶ እሱ በዓል ኢሳያስ እዮም ዝእወድዎ ማለት እዩ ወላ ኢትዮጵያ እውን ትእወዶ ስለምንታይ እዚ ዶብ ዝኽድሕን ይኽእል ነይሩ እዩ ወላ ኢሳያስ ዕበድ ጉድጓድ ይኹዓት ባድመ አይወፅን ይበል ገለ ይበል ኢትዮጵያ እንተዳ ነዚ ሽግር ዝኹሉ ዝኸሰርናዮ በኦም ንባኣናን ከድሕኑ ዝኽእሉ ነይሮም ንሶሙን ምስዑብ ዶ ኢልና ደሞ ሕጂ ኩናት ክንገብር ታይገበረ ህዝብናን ህዝቢ ኢትዮጵያን ኢሎም ናብቲ ሕጋዊ ሸነኻት ክኸዱ ይኽእሉ ነይሮም እዮም ግን ተጋጊዮም ንሳቶም ከዓ ተጋጊዮም ምስዑብ ዓቢዶም ኣብቲ ሰዓት ማለት እዩ ኣብ ጉዕዞ ሃገሮም ምዕባል ግን ሬላቲቭሊ ካባና ዝሕሽ ኮይኖም ተረኺቦም ኣብዚ ሕጂ ዘለዎ ደረጃ በፅሖም ማለት እዩ ንዓና ግን እዚ ዶብ እዚ ካልእ ዶብ ኣለና ንሕና ከነፍርሶ ዘለና ክንዲ ኪሊማንጃሮ ዝኸውን ዶብ ኣብ ዓድና ኣሎ ኮፍ ኢሉ ንዑ ኢና ነፈርስ ንሕና ጥዑይ ዶብ ክህልወና ኖርማላይዜሽን ክህልወና ምስ ጎረባብትና ሰላም ክንገብር ኩሉ ነገራት እቲ ዝምድናታትን ምዕብልናታትን ናይ ሕብረተሰብና ክግበር ነዚ ኪሊማንጃሮ ዝኾነ ዶብ ንዑ ክነፍርሳልና ነዚ ዲክታተራዊ ስርዓት ዓይንና ኩሉ ናብኡ ክጥምት ኣለዋ ሚዛነይ እምበር ኣብዚ ዝግበር ዘሎ ሰላም ምግባር ጽቡቕ እንድዩ ንሕና ግን እንታይ ኢና ንብል ዘለና ንዕላማና ከይዕውቶ ድዩ ኢልና ክንሓስብ ኣለና ሕጂ እቶም مسكح دولهم بالزامد وحيلتاتنا علم مسكن داي ديكتاتورسكو تلاميذهم يوم قدم حج زم كلهم بعد سادام زم كلهم تنوركو ديكتاتورسكو ازمادنا حيالات منغستات نيرومهم كو ስለዚህ አይግድሶም ይንሶም ከሳዕንሶም ነተሃገርካ ዝመዝመዝዎ ከሳዕንሶም ድላያም ዝገበሩ ዝረኸቡ ስትራቴጂኦም ዝረኸቡ አይግድሶም ንሶም ድልዮም አለ ማዕስከር ንሕኮይኑ ዘድልዮም ማዕስከሮም ገብሩ እንደድልዮም ኮይኑ ማቴሪያል ሮ ማቴሪያል ገለመታት ንዑ ገብሩ አይግድሶም ንስኻ ዲክታተር ኮን አይትኹን አይግድሶም ኒ ማለት ስለዚህ ብወገንና ክንሪኦ ከለና ንዕድመ ኢሳያስ ዘናውሕ ይልኸይድ ደሎ እንበር እዚ ኩሉ ክጭድር ጸኒሕካስ ድሓር ሕጂ ምስል ካሲ حواتينادو غلينادو دحر كا ويانه زيوم طرح تبلهم ويانه كو اكلنا اثيوبيا نبعلو تزاراربو ناي صلاله زاراربانا عبال اساس راي وين لك ويانس نبعلهم كو اكل اثيوبيا خونو زلوسي ويانه دا ابي غيت كان مخدر بيا حالات تግራይ ናበይ ካተቀመጣ ስለዚህ حاسب كان ድሕሪ ክትሪኦ ኾንካት ነገራት ትሚሉ ጥዕና ደይብሉ ዘረባ እዩ ማለት እዩ ስለዚህ ከምዚ ስለዝኾነ ጉዕዞና ዲክቴተርስ ንሕና ባርታ ክንገብር ኣለና እዚ ንኢትዮጵያ ወንደይጠቅማ አካል እዩ ለይጠቅማ አካል እዩ ዲክቴተር ስለዚህ ንሕና እንታ ክንገብር ኣለና ውራይካ ገዲፍካ ኣብደይ ውራይካ ኣይትደናገር ዲኻ እዚ ጽቡቕ ኣሎ ሕጂ ዶ ከምዚ ዶ ኖርማላይዜሽን ዶ ዓዲ ክስቶ ናብ ዝኣትያ ዓዲ ክስቶ ክንዲ ዝዓዲ ወሲዶምልና ናብ ኢትዮጵያ እንደበዛ ኸይደን ገለመለ ኢሬሌቫንት ዝኾነ ምስትናትና እማም ቀንዲ ዝኾነ ማለት እዚ ደይከይ ጭብጥናትና ጭብጥ የጫብጥ ማእሰ ገላብጥ ኢሎም ጭብጥ ዘይብሉ ዘረባት ጥፉ ማሓለኻ ዘይብሉ ጸባኻ ኣድፉ ኢሎም እዚ ሕጂ ንሕና እንታይ ኢና ድኾነ ነገር በየማነ ጸጋም ይምጻእ እዚ ስርዓት ዝኸይድ ኣሎ ወራ ሕጂ ከዘንጉዑና ኸእልዮም ገሊኦም ሕጂ ዶክተር አብይ ፀውዕዎ ማለሞ እዞም ኩሎም ተቃወምቲ ንስኻ ድማ ከም ግበር ኣነ ድማ ከም ንራ ሓደ ወለኮ ፀውዕ ዓቢሉ ከደናግረና ኸእሉ እዚኦም ሓንዮም ንንዑ ቃሕድ ብሎ ደናግረ ንህግደፍ ድስዕር ኣሎ ሕጂ ኣትዩ እተው ኢሎም ኣትሲ ንህግደፍ ክቀይሮ ድኽእል ኣሎ ሕልሚ ህግደፍ ጥራሕ ይደሸንፎ ማለት
هقدف مزغول حاجاتو سي ناتكا مودادر تجركا خوف كتبلو اندحر كونكاسي انتي خاتقبر دلها انت عينت قالجا تقالس دلها ولا انت ስለዚህ ንሕና ስራሕና ክንፈልጥ ኣለና እዚ ነገር እዚ እቲ ንሕና ንጥምቶ ጥራይ እንታይ ህዝብን ከዓ በአቶም ጥፍ ስለዝኾነ ደይምውግኦም ጽቡቕ እዚ እቲ ፖዚቲቭ ንዕላማና ንሕና ክንገብር ግን ዜሮ ወላ አንተ ትርጉም ይብል እሞ ቁርብ ወሲድካ ክትከውን ካብ ባህላይ ትፈልጦ ባዕልካውን ትፈልጦ ጽንሐካ እዩ خبرህ ምን እንትኸውን ይኽእል ይቀኒልኝ ቴንክ ዩ يقدر لك بركشان الله خدو ودباشينو الله خدو ودباشينو الله هو هاي مايك نبا يغني لي اسكي اسمع الله خدو هو سمعك الله انا انت اخذ انا بالنت كم زبل كايو اساس دفاري الكايو دحار ويل ارمد فروم هيد تو زغاب تقول رسو بمعبولات ناي تشاينا يكون ناي قلي وور كولج وي ميليتري ساينس ادفايزرز ناي شرحن قرحن ناي بولشيفيك ناي ماكيافيلي ناي قلي كلهم ملزيناو مالك هجي رسو توسع كم عنتو يزبل كايو ناي وجحد حيد ناي بعدين زبز حي عاوينا خسير ناي هجي كل تحتي حتى كاني تاع قداميتي زغلنا اذا شرحن قرحن ريفرس خنقبرو وي سايكولوجي مانيبيوليشن غيرو كم تايم بوم كم كان على مسرع عامه هم وكي باغري دار نبري معنا خم زغفلنا لياب سيجون دخول اي حماق يا ماي نزل الحساب انت خمر سو خيل دو انت حالك تقل بسون امنك انا انتايو اب دنب تقاومو وقحد حد علنا لاحقنا 80 حد ملفعو غيروا ما وقت ما ووردز اوف ووردز ما ناي قالت بنا تغيروا بزغفه ملفعو حماق زله جلسات جن حساوي قصها حزب ارترا سموري بهلنا اوراجانا غيرن زلعلم ناكم زخيده يبلنا يبلون مالتي حتى انهم زي له اتا هاسيانا اسياسي بمنتاينا مبزحت جي بميديا قال زاربول سب كم تغبو اي مسلنن نفلطونا اي مسلنن مالتي املت عبد ناي من فللاي كم زبلكا اسياس حياري و جن بحالو كون كان تاينبل تناي اوراجانا ناي بهلنا ناي جلنكا دلدليلنا نتزغوره تستاي انصارو الخير وما حدا غزي كمان انا تايبل مو زم كلهم جزاتي اي كفافلنا مو اساس اي كفافلنا مو يانا اي كفافلنا كفافيلهم لا هم بالكوين ناسي كم تخفلنا قال امن كلالنا بتحدا كون كفافيلهمنا شرحن قولن بدرتي ناي ما نباريا من ابرار تايزي تفعل كل نجرات سلازي انا انتايز بتزلنا ناي وجه حد ناي قالات قرنت ناي وجه راح زي كونه ازي حماق توز ان ريكونسايليشن اب انترال مصاغير كقدامነት تدي تفويسو ازي حماق زرفه ጉዳይ አሉ لي امن ግን በብዛሕትና ፌደራል ኦፍ ኢማጂኔሽን ስለዘለና አይን ፈልጦኒና ተኹልታት ማለት እዩ እጅስኻ ነቲ ሓስያ ማዕረኽ እንደይ ክሮኒኪው ማዕረኽ እንደይ 11 hour ni civilization wala mankaono ni humanization ወላ wala nuclearization بخميت رئيس خامل بالله يقتناي ناي 88 حدن ببارود نبره ما قالات تغيرو زلو لاحقناتون ابيتسب ناي فاميلي ناي شعبيان ناي حزب ناي جمهان ولا نحن حواس سلفتات كم ليغاس زخيد انت خوينو اجي نزز لنا ازيو هوتر در ايرن ميلتينج فرنس زخونه اندي زبالتنا ايست افريكا بوليتيكس نحنا اتراوان جن كمزي دلخ نبربره بخستا يركا كايز بال بمعنى من الزاب زبال ነገር አለው ትግርኛ ፎልከልኒ አኔ من بربرسي قال لما لخستا يركا بدلخ تغيروا حاجه تخدراتنا كوم يرنا مسلني ندفخو سمو يلنينا نعمن نقوم نزارب سب كمان كم طلع حزب ارترا يوم دوم سبات አለው ማለት ነው ስለዚህ ትናቴ ሕተንታዩ ሳማላይስ ገርበልካ ታብ ኤርትራ ዘሎ ወገሕድ ሕድ ንምንታይ ወገሕድ ሕድ የለን ሽግርና ሓደ ሰብኣይ ጥራሕ ንብል ምክንያቱ እቲ ሰብኣይ ወላ ሓደ እንከሎ ንኩላትና ሓመድ ኣሳሒንና ዝገደፈና ስለዘይብሉ ሕማምካ ምሕባዕሎ ኣይከውንን اوكي ጽቡቕ ሕቶ እንታይ መስለካ ንኢሳያስ ከሙልቀ ሰብ ጌርካ ክትሪኦ ይኮንካ ንኢሳያስ ኢልና ክንጠቅስ ከለና እሱ ሄድ ፊገር ስለዝኾነ እምበር ሲስተም ንሕና ሲስተሚክ ቼንጅ ኢና ንገብር
ሲስተሚክ ለውጢ ናይ ሲስተም ለውጢና ንገብር እንተዳ ነቲ ሲስተም መሰረታዊ ለውጢ ማለት ነቲ ሲስተም ኩሉ ክኸይድ ኣለዎ ምስ መሓውሩ ማለት እዩ ኩሉ ንሱኮ ኢሳያስ እኮ ሓደ ሰብ ኣይኮነን እኮ ከምድላይ ይገብረና ዘሎ አምባሳደርስ ኣለዎ ኩሉ ነገራት ኣለዎ ጀነራልስ ኣለዎ ገለመል ኣለዎ እዚ ኩሉ ልጥፋና ዘሎ ንሱ እንዳጎየ ብእግሪ ይኮነን ስለዚ እቲ ሲስተሚክ ቼንጅ ንብሎ ንሱ ክርዳእና ኣለዎ ማለት እዩ ነዚ ሓተትካ ይሕቶ ከንሰውዕል ማለት እዩ ካልኣይ እንታይ እዩ ሓደ ካልቸር ኣሎ ካብ ወዳድባና ናይ ቀደም ድመፀ ዝሃስየና ንዓና ከምቲ ዝበልካዮ ማለት እዩ እዚ ከዓ እቲ ጀብሃን ሻዕብያ እንድብል እዩ ኣብ ወዳድባና ክንቀይሮ ኣለና ዘብለኒ ዘሎ ሓደ ሸነኽ እውን ጀብሃን ሻዕብያን ኮይኑ ፀበንጃ ጥራሕና ደይብልና እምበር ወላ ኣብዚ ግዳማዊ ዓለም ድሕሪኢኹሞ በዚ ሸነኽ ባይቶ ዘሎ ሕጂ መብዛሕቱ ጀብሃ እዩ በዚ ሸነኽ መድረኽ ገለመለ ዘሎ በዚ ካልኦት ዘሎ ውድባት ድማ መብዛሕቱ ኩሉ ሻዕብያ እዩ እዚ ወዳድባ እዚ ክቕየር ኣለዎ ከመይ ገይሩ እዩ ዝቕየር ግን እንተዳ ከምቲ ዓንቶ ይድብልናዮ ንዓና ንኩላትና ዘገልግሉ ኣካላት ኮፍ ኣቢልና ንዕኦም ከነገልግል ኢና ማለት እዩ ሕጂ ኖሞር ሻዕብያ ጀብሃ ድበሃል ነገር እንተ ከምዚ ዘለዎ ቀፂሉ ወላ ዓዲ ምሳእተና እውን ክርብሸና እዩ ዝተሓሳስባ እዚ እንተዳ ሕጂ ካብ ሕጂ ተዳሊና ኣሎ ግን እንታይ ክኸውን እዩ ማለት እዩ ናብቲ መሰረታዊ ለውጢ ምስ ገበርና መሰረታዊ ለውጢ ትካላት ከዓ ክንገብር ከለና ናብቲ ፓርቲታት ክንሰጋገር ከለና ክሳይ ክገብረና ሕጂ ንሕና ኣብዚ ግዳም ዘለና ሕጂ ኣብ ወዳድባና ከምቲ ዓንቶ ዝበልክዎ ክሮስ ፖሊኔሽን ክንጥቀም ኣለና ፖለቲካል ክሮስ ፖሊኔሽን እዚ ፖለቲካዊ ንጥረ ዘርኢ ዝብሎ ዘለኹ ንሱ እዩ እሱ እንታይ ማለት እዩ ሕጂ እስኻ ሻዕብያ ኢኻ ነርካ እዚ ጀብሃ ነርካ ዶ ገለ ኣይኮነን ከመይ እቲ ኣንደርስታንዲንግ ናትካ ከመይ ትረኣይኻ ኣብ ልዕሊ ስርዓት እዚ ከምዚ ክኸውን ኣሎ እምበር ንታሪኽካ ትጣበቕ እንድሕር ኮንካ ሻዕብያ ኮንካ ምእንቲ ከይትትንከፍ ድገበርካዮ ሓጢኣት ብምሉእ ተኸሚሩ ከሎ ከይትትንከፍ እሞ ዘራያት ከዓ ዝኾኑ እንድሕር ኮይኖም እቶም ሻዕብያ ዝነበሩ ኣብቲ ጀብሃ ዝነበሩ ድማ ካብ ቀደም ተቃለሰ ኮይ ገሌሎም ከዓ ነቲ ናቶም ዝነበረ ከዓ ዘራያት ክኾኑ እንድሕር ኮይኖም ኣብታ ዝነበርና ያለና ማለት እዩ እንታይ ከምፃልና እዚ ኣብ ግዳም ስለ ዘለና ኢና እምበር ነቲ ድበልካዮ ጠበንጃ ናይ 81 ምተሸከምና ነርና እዚ ክንፈልጥ ኣለና ስለዚ ፖለቲካዊ ጥዕና ክህልወና ኣለዎ ብረታዊ ጥዕና ክህልወና እንድሕር ብረትና ናብ ዘድልዮ ጥራይ ክውጃህ ኮይኑ ፖለቲካዊ ጥዕና ክህልወና ኣለዎ ኣብ ኩላትና ማለት እዩ ስለዚ ካብዚ ነገር እዚ ክንጋላገል ክንወቅዕ ኣለና ናይ ቃላት ቃልሲ ነካይድ ኣለና ነፀብራቕ ናቱ እንድሕር ክኢልካ ብብሬታ ተሰኒዩ ከምቲ ዝበልካዮ ስለዚ ናይ ብሓቂ ክንጥንቀቕ ኣለና ማለት እዩ ንሱ እዩ ትሸርሕን ጉርሕን ድግበር ዘሎ ድበልካዮ እቲ ካብ ዘይ ነቕሓታት ተሓሳስባና ደጋገም ዳኣሎ ትዘረባ እምበር ዘንፀባርቕ እዩ እንታይነትና መንነትና ንሕና ኣበይናይ ደረጃ ምዕባለ ከም ዘለና ክንፈልጥ ኣለና የራጉደሎ ነቲ እዚ ሕጂ ዝግበር ዘሎ ፍልልያት ዝግበር ዘሎ ነታ መጻኢት ኤርትራ እውን ንኢሳያስ ጥራሕና ክነውድቆ ንኽእል እምበር ብድሕሪኡ ንትክኦ እውን ፀገም ሒዝና ንኣቱ ከም ዘለና ይገብረና ኣሎ ማለት እዩ ኩሉ ትድበልካዮ ቁኑዕ ቁኑዕ ኣይኮነን ግን እንታይ ክደልዩ ከመይ ጌርካ ፕሮሲጀራሊ ኣብ ተግባር ትርጉሞ ከምዚ ዝብሎ ዝነበርኩ ክኢላታት የድልዩና ኣለዉ ሕጂ ህና ብዘይ ክኢላታት ኢና ገልጠምጠም ንብል ዘለና ማለት እዩ ለዚ ክኢላታት ክንመርፅ ክንበቅዕ ኣለና ኤርትራውያን ምዃንና ከዓ ብሓባር ዳ ክንሪኦ ኣለና እምበር ብውድባዊ መዐቀኒ ጌርና ክንሪኦ የብልናን ብተናፀል ጌርና ክንሪኦ የብልናን እዚ አንቶይ ምናልባት ድሕሪ ኢልካ መፅኻ ከይትኸውን እምበር ብምሉእ ገሊፀ ፖለቲካሊ ኢኮኖሚካሊ ሶሻሊ ኣብ ምንታይ ኩነታት ከም ዘለና ብምሉእ ገሊፀዮ በተዓቐመ መጠን ማለት እዩ እሞ بمتى نخسر جير الكهونة يغني لي